عليڪم ناظرين پروگرام صبح مهراڻ سان گڏ آئون اوهان جو پنهنجو مرتضيٰ مجبور. دعا آهي ته جت هجو خوش هجو سلامت هجو ۽ هي جيڪو ٿڌ وارو مهينو آهي ڊسمبر جيڪو مهينو آهي هن ۾ شاگردن جون موڪلون ته ٿي چڪيون آهن ٿڌ جي ڪري ۽ ٿڌ جو جيڪو اثر هوندو آهي اهو ٻهراڙي ۾ خاص ڪري وڌيڪ هوندو آهي، ٻهراڙي کان وڌيڪ شهرن ۾ به هوندو آهي پر ان سان گڏوگڏ ٿڌ جو جيڪو اثر هوندو آهي اهو روڊ رستا ۽ ان تي اسان جيڪو ڌنڌ هوندو آهي ان ڌنڌ جي ڪري ڪيترو نقصان به ٿيندو آهي ڊرائيور ڀائرن جي ڪري ۽ رات جي پهر ۾ ڪيترا نقصان ٿيندا آهن ايڪسيڊنٽ ٿيندا آهن ته هي جيڪو ڊسمبر جو مهينو هوندو آهي ان جو به اسان سڀني کي خيال رکڻو هوندو آهي. ان سان گڏوگڏ اهو به اسان ويچار ڪندا آهيون ته ڊسمبر ۾ ڪيترائي اسان کان تاريخي ماڻهو، تاريخ جا ماڻهو، ڏاها ماڻهو، راڳي اهي به اسان کان هن ئي ڊسمبر ۾ وڇڙيا آهن ته انهن جون يادگيريون به هن ئي ڊسمبر ۾ کوڙ ساريون هونديون آهن جن کي اسان ياد ڪندا آهيون. اوهان سڀ محبتون ڪندڙ آهيو، محبتون ڏيندڙ آهيو ته سنڌ جا ماڻهو هن موسم کي هونء ڏاڍو خوشگوار ماحول ۾ به گذاريندا آهن. ڪم ڪار سڄو ڏينهن ڪري شام جو توڙي جو اچي پنهنجي اڱڻ تي پنهنجي اوطاق تي ڪٿي ويهندا آهن ته ڪچهريون قائم ڪندا آهن کوڙ ساريون ڪچهريون هڪ ٻئي سان ميل ملاقات اهو به هن ڊسمبر هن سياري جو اسان کي هڪڙو فائدو هوندو آهي جتي مچ ڪچهريون ٿين جتي رونهه ورونهه ٿئي شاگردن کي خود موڪلون ٿين ٿيون ته استاد يا شاگرد جيڪي آهن اهي به پنهنجي ڳوٺ، پنهنجن ماڳن ڏانهن، پنهنجن مٽن مائٽن ڏانهن گهمڻ ويندا آهن ته ڊسمبر جون کوڙ ساريون خاصيتون به آهن ۽ ان کي جيڪو اسان چون ٿا جيڪي تاريخي ماڻهو جا اسان کان روح وارا ماڻهو وڇڙي ويا آهن ته انهن کي ياد ڪرڻ جو به هي مهينو هوندو آهي ۽ نئين سال لاء نيڪ تمنائون توهان جون به هونديون آهن اسان دعاگو هوندا آهيون ته جيڪو ايندڙ سال آهي اهو اسان جي لاء خوشيون کڻي اچي اوهان جي لاء خوشيون کڻي اچي اسان سڀني لاء هڪڙو بهتر سال ثابت ٿئي ته ان سال تي به ڪچهري ضرور ٿيندي پر چوندا آهن ڪڏهن ڪڏهن ڊرائيونگ جيڪا سيٽ هوندي آهي اتي ڪڏهن ڪڏهن ٻئي کي ويهڻو پوندو آهي ته سفر تي پڄڻو پوندو آهي ته صبح مهراڻ جيڪو آهي اهو اوهان سان ڳنڍيل هوندو آهي هفتي جا چار ڏينهن سومر کان جمعي تائين ته اڄ جيڪا صبح مهراڻ جي ميزبان آهي طاهره جويو اڄ اها موڪل تي آهي انهي ڪري مهمانن سان ويچارڻ لاء، مهمانن سان ڪچهري ڪرڻ لاء اڄوڪي هيء جيڪا سيٽ آهي، ان کي اسان سنڀاليو آهي. سو اوهان سان کوڙ ساريون ڳالهيون ٿينديون، مهمانن سان به ڪچهري ٿيندي. اڄ ايڏا زبردست مهمان آهن ۽ هن صبح جي ٿڌڙي ٿڌڙي پهر ۾ ۽ هنن جي جيڪا ڪلا آهي، هنن جو جيڪو هنر آهي، هنن جي جيڪا ڏاهپ آهي، اها جيڪا ڳالهه هوندي، اها اوهان کي وڻندڙ هوندي ۽ فون نمبر به اسڪرين تي هلي ٿو، ڪيترن ئي سالن کان اوهان کي ياد هوندو. اوهان ان تي فون ڪال ڪري پنهنجي ڳالهه مهمانن سان ڳالهه ٻولهه ويچار به ڪري سگهو ٿا ته مهمانن ڏي هلون ٿا انهن سان ڪچهري به ڪيون ٿا انهن جو اوهان سان تعارف ڪرائيندو هلان ته اسان جي سنڌي سماج ۾ گيڙو ويس هجي موسيقي هجي ڪا به ڪلا هجي هنر ڪهڙو به هجي ڏاهپ ڪهڙي به هجي ڪي اهڙا پاسا هوندا آهن جتي گهٽ نوجوان ايندا آهن پر هي نوجوان ڏاڍو پنهنجو هڪڙو منفرد انداز هن ٺاهيو آهي، تعليم کي گڏ کڻي هلي ٿو ۽ هن بهترين هڪڙي ڪلا کي جيڪو اسان جي هن شوبز جي لاء اسان جي هن فن جي لاء ڏاڍو بهتر هوندو آهي. دلي طور مون کي ڏاڍي خوشي ٿيندي آهي ته نوجوان جيڪي آهن ان پاسي اچن ٿا ته صوفي ستار جو هڪڙو پنهنجو نالو آهي، ان هڪڙو پنهنجو رنگ پنهنجو انداز جوڙيو آهي اهو اسان کي وڻندڙ آهي ته صوفي ستار اڄ مهمان آهي. صوفي سائين ڀلي ڪري آيو خوش آهيو چڱا ڀلا آهيو هيء ڊسمبر جي ٿڌڙي ٿڌڙي صبح ۽ توهان آيا آهو ڪافي عرصي کان ڪوشش هئي ته اوهان سان ڪا ڪچهري ٿئي گفتگو ٿئي ان حوالي سان ته توهان هن پاسي ڪيئن آيو ۽ ان رنگ کي ڪنهن کي ڏسي ڪيئن وڌيو ۽ پنهنجو هڪڙو توهان انداز ٺاهيو آهي ته ان تي اڄ ڪچهري ٿيندي اڄوڪي صبح لاء اوهان ڇا چوندو؟ سر جيئن ته توهان مون کان پڇيو ته هن فيلڊ ۾ توهان ڪيئن آيو؟ دراصل توهان جي اندر ۾ هڪڙو ماڻهو ويٺل هوندو آهي جنهن کي خبر هوندي آهي ته مان ڇا ۾ بيسٽ آهيان. جيئن ته اسان جي ٻارڙن کي بچپن کان ئي خبر هوندي آهي يا ايون پيرنٽس کي به خبر هوندي آهي ته اسان جي ٻار جو هن طرف جيڪو آهي سو لاڙو آهي ۽ اهو هن طرف وڃڻ چاهي ٿو هن فيلڊ ۾ هن شعبي ۾ ڪنهن به آرٽ جي شعبي ۾. ان پاسي ضرور اينداسين اڄوڪي صبح جو پڇو پوء وري ان پاسي اچون ٿا. اڄوڪي صبح سياري جي صبح ڪيئن لڳندي آهي؟ سياري جي صبح ننڊ واري هوندي آهي ۽ دير سان اک کلندي آهي دل چوندي آهي ته ستا پيا هجون ۽ دير تائين ستا پيا هجون ڇو جو هڪ ته رات وڻندڙ هوندي آهي سياري جي ليٽ تائين جاڳندا آهيون ۽ ڏاڍو انجواء ڪندا آهيون ته صبح سوير اٿي وري جيڏي مهل پنهنجو ڪيڏانهن وڃڻ جي لاء تياري جي لاء هوندي آهي ته ڏاڍي سستي ٿيندي آهي دل چوندي آهي ته اڃا ننڊ ڪجي سو تمام پياري صبح ۽ دل چوندي آهي ته صبح سوير اٿي ڪري جيڪو آهي سو ٻاهر وڃجي ۽ ان شي کي موسم کي انجواء ڪجي بٽ سياري جي ڪري اسان ايڏا سست ٿي ويندا آهيون جو چوندا آهيون ته بس ڪمبل ۾ پيا هجو ۽ ڪمبل ۾ ئي چانهه به اتي ئي ملي اتي ئي ملي پر اها سست ماڻهو جي نشاني هوندي آهي. مان سست آهيان. اسان سان گڏ ٻيا به هڪڙا بهترين مهمان آهن ۽ هي دنيا جيڪا آهي اها اسان چوندا آهيون ته ڀلي دنيا ڪٿي به هجي پر اها هڪڙي ڳوٺ بڻجي وئي آهي. اسان اڳ اخبار هٿ ۾ کڻندا هئاسين ته اخبار پڙهون ٿا اخبار اڄ به آهي ٽي وي به ڏسون ٿا پر ٽي وي ٻي به اسان جي هٿ ۾ هوندي آهي اها ٽي وي آهي موبائل. موبائل تي اسان ظاهري آهي ته شروع ۾ موبائل آئي ته هڪڙو رابطو جڙيو ٽيليفون وارو ٽيليفون کان پوء ان تي ته موبائل ۾ ڪيتريون ايپليڪيشنس اهڙيون ٺهي ويون آهن جا گوگل تي ٺهي ويون آهن انٽرنيٽ جي وسيلي اسان کي ڪيتريون ايپليڪيشنس ملن ٿيون جنهن ۾ اسان کوڙ سارا ڪم ڪري سگهون ٿا اسان اتي وڃي ڪو ڪالم پڙهي سگهون ٿا اخبار به پڙهي سگهون ٿا ۽ وڪي پيڊيا جيئن آهي جا اهڙي اسان جي سنڌيء ۾ به کوڙ ساريون اهڙيون پيڊيا تيار ٿي ويون آهن جنهن جو اسان کي خود اسان جي نوجوان کي اسان جي وڏن کي اسان کي ميڊيا جي ماڻهن کي ان جي هڪڙي سهولت به انهي ڪري به هوندي آهي ته ڪنهن ماڻهوء جي اسان کي ڳولا ڪرڻي آهي ڪنهن کي پڙهڻو آهي ته موبائل اسان جي هٿ ۾ هوندي آهي ايپليڪيشن اسان جي هٿ ۾ هوندي آهي اسان اتي ئي فورن آن ڪري آفيس ۾ هجون گاڏي ۾ هجون يا پنهنجي گهر ۾ هجون اتي اسان ڏسي وٺندا آهيون ته جوڳي اسد راڄپر اسان سان گڏ آهي ان کان پڇنداسين ته انهن اهو پنهنجو جيڪو انٽرنيٽ وسيلي جيڪو ماڻهن تائين پنهنجو هڪڙو رنگ پڄايو آهي انهن کي هڪڙي سهڻي چوندا آهيون ته سکيا جي حوالي سان پڙهڻ جي حوالي سان جيڪا شيء ترتيب ڏني آهي ته ان تي به حال احوال ڪنداسين توهان ٻڌندو ته اها ڪهڙي شيء آهي هن ڪهڙي ڪوشش ڪئي ۽ ڇو ڪوشش ورتي ته ان مهمان کي به اسان ڀليڪار ڪنداسين. السلام عليڪم ڪيئن آهيو اسد سائين خوش آهيو چڱا ڀلا طبيعتون بهار توهان اڄ سياري جي پوري تياري سان آيا آهيو معنيٰ ڪوٽ سويٽر پائي تو صبح مهراڻ ۾ اوهان کي ڀليڪار ۽ اڄوڪي صبح ۽ توهان جي وڻندڙ صبح سياري جي اونهاري جي ڪهڙي موسم توهان جي پسند آهي؟ مون کي سائين سيارو وڻي ٿو پر سيء لڳڻ جي ڪري نٿو وڻي. سيء لڳڻ جي ڪري ۽ اها حقيقت آهي ته هڪڙا ماڻهو چوندا آهن ته اسان کي سيارو ڏاڍو وڻندو آهي ۽ اونهارو پر آئون خود ان جو آهيان ته اسان جيڪي ڪم ڪندڙ ماڻهو هوندا آهن پوء هر ڪنهن جي پنهنجي پنهنجي طبيعت آهي هڪڙا ماڻهو دير سان اٿندا آهن ۽ پنهنجي پوء اهي ڪم ليٽ سان ڪندا آهن پر جيڪي سوير اٿڻ وارا ۽ انهن کي پوء سيء تنگ ته ضرور ڪندو آهي پر ان لاء پوء پر اهو جس آهي ان کي هاريء کي مزدور کي ۽ جيڪي صبح جو اٿي پنهنجو روزگار ڪن ٿا انهن سڀني کي سلام آهي ته ان لاء جهڙو اونهارو هوندو آهي تهڙو سيارو هوندو آهي انهن کي ڏسي ڪري يقين ڄاڻو ته اسان سڀني کي حوصلو ملندو آهي ته ڀلي هاري ڪيڏو به ٿڌو پاڻي هجي زمين کليل آسمان پير ۾ چپل به ناهي بوٽ به ناهي پر اهو پاڻي جي اندر هوندو آهي ۽ ان جو جيڪو ڪم آهي اهو واقعي ان کي ڏسي ڪري اسان سڀني کي ائين لڳندو آهي ته پوء جيڪي اسان شهر ۾ رهون ٿا آفيسن ۾ آهيون اهي سڀ اسان اهي چوندا آهيون ته سيء آ ليٽ ٿي وياسين نه ته پر انهن کي ڏسو جيڪي مزدور آهن صبح جو اٿي مزدوري ڪن ٿا هاري کي ڏسو پورهيت کي ڏسو ان مان اسان کي اتساهه ملندو آهي ان جي ڪري پوء اسان به ان ڪم ۾ هلندا آهيون ته پوء اونهارو ڇا سيارو ڇا ان کي ان ۾ درگذر ڪري وٺندا آهيون پر جيڪا هيء موسم آهي اها به سٺي آهي کاڌن پيتن جي حوالي سان. بلڪل تمام گهٽ ٿي اچي ٻه مهينا. ٽي مهينا ٻه مهينا ٽي مهينا ته اهو به هجي ۽ خاص ڪري وري هتان جا ماڻهو گهمڻ ويندا آهن نادرن ايريا برف ڏسڻ ويندا آهن پر خود هتي سيء کي پاڻ چوندا آهيون سيء ڏاڍو آهي هتي پر اهي اتي گهمڻ ويندا آهن توهان جو به ائين ٿيو ڪيو. مان سائين سولو رائيڊنگ ڪندو آهيان بائيڪ بائيڪ رائيڊنگ جو مونکي شوق آهي واه واه ۽ اڃا شروعات آهي ٿورا ماڳ مڪان ۽ جيڪي ڪلچرل هيريٽيج سائيٽس آهن انهن جي باري ۾ مان اصل ۾ لکندو به آهيان فوٽوگرافي به ڪندو آهيان جي ها ۽ ٿورو گهمڻ جو به شوق آهي. فوٽو فوٽوگرافي ڪرڻ لاء به موسم جو موسم جو اثر انداز ان تي به ٿئي ٿي. بلڪل سائين. توڙي جو اسان جو پنهنجو ڪم اهو آهي ته هيء موسم هوندي آهي سڄو ڏينهن توهان فوٽو ڪڍو يا رڪارڊنگ ڪيو. گرميء جي موسم هوندي آهي ته اس تاء توهان ٻاهر نه وڃي سگهندا آهيو. انهيء جو به ڪيترو اثر ٿئي ٿو. ان موسمن جي حوالي سان به فوٽوگرافي ڪيو ٿا اوهان؟ جي جي. موسم جي حوالي سان. موسم مون کي نيچر فوٽوگرافي مان ڪندو آهيان. پنهنجي فيس بڪ جي ٿرو يا جيڪو سوشل ميڊيا جي ٿرو شيئر ڪندو آهيان. بس هڪڙو پنهنجو هڪڙو شوق آهي. اهو بهتر شوق آهي، ڏاڍو سٺو شوق آهي. ان سان گڏ اسد ڀاء سان ڳالهه ٿي پئي ڪلهه ته ته ان خود چيو پئي ته اسان وٽ هينئر جيڪو ثقافتي ڏهاڙو گذريو آهي ته ان ۾ ڪيتريون هر ماڻهو وٽ تصويرون آهن موجود آهن اهي سڀ هڪڙي هي پيج تي آڻڻ چاهين پيا ان جي به تياري ڪن ٿا ته اها به هڪڙي مون کي ڏاڍي سٺي ڳالهه لڳي واقعي مان پاڻ سوچيندو آهيان ان جي ڪري ته ان ڏينهن لاء ان ڏينهن جي تياري لاء ڪيترا فوٽو ڪڍندا آهيون موبائل ۾ ٻار هجن وڏا هجن اسڪول هجن ڪاليجز هجن يونيورسٽيز هجن ته ڪيترو فوٽو نڪري ٿو بلڪل اصل ته اها به اوهان جي تياري آهي. جي سائين ان حوالي سان لوڪ ثقافت جي حوالي سان مان انٽرنيشنل فوٽوگرافي ايونٽ پيو ڪرايان پاڪستان ۾ صحيح. وڪي لوز فوڪلور جي نالي سان لوڪ ثقافت تي فوڪس آ مطلب ان جو مقصد هڪڙو آ ته پنهنجي لوڪ ثقافت کي آن لائن وڪيپيڊيا تي خاص طور وڪي ميڊيا ڪامنز ان جي هڪڙي سسٽر پروجيڪٽ آ ويب سائيٽ آ انهي تي توهان ڊاڪيومينٽ ڪيو ۽ دنيا سان ونڊيو ۽ ان تي توهان کي وري انعامات به ملي سگهن ٿا پارٽيسپيٽ ڪندا ته سو ڊالر کان 500 ڊالر تائين انعامات آهن پارٽيسپينٽ لاء پر ٿيم سان لاڳاپيل هجن فوٽوز وڊيوز به توهان چاڙهي سگهو ٿا ۽ آڊيو به چاڙهي سگهو ٿا اپلوڊ ڪري سگهو ٿا اهي آڊيو وڊيو يا اميجز جيڪي يا تصويرون وغيره آهن اهي لوڪ ثقافت جي ڪنهن نه ڪنهن صنف کي ظاهر ڪندڙ هجن. لوڪ ثقافت ۾ مختلف ٽاپڪس اچي وڃن ٿا لوڪ ميوزڪ آ، لوڪ روايتون آهن ۽. ريتون رسمون جيڪي آهن اسان جون علائقائي جيڪي آهن. جي جي بلڪل انهن شين کي فوڪس ڪرڻو آهي. ڪلچر ڊي ملهائڻ جو به اسان جو مقصد اهو ئي آهي ته اسان پنهنجي جيڪو اسان جو رچ ڪلچر آ اهو اسان دنيا سان شيئر ڪيون ونڊيون ته هيترو اسان جو شاندار ڪلچر هيو ان کي اسان ملهايون ٿا ۽ هي جيڪو فوٽوگرافي جو ايونٽ آ ان ٿرو به مطلب اسان پنهنجي ڪلچر کي دنيا تائين پهچائي سگهون ٿا ۽ خود وڪيپيڊيا تي جڏهن تصويرون اينديون ته اهي اسان جيڪي آرٽيڪل وغيره ثقافت جي حساب سان لکون ٿا ته انهن ۾ اهي تصويرون استعمال ٿينديون. اها اها منهنجي لاء توهان هڪڙي اها ڏاڍي سٺي ڳالهه ڪئي پر اسان جيڪي هن شوبز جي دنيا ۾ ڪم ڪندڙ آهيون جڏهن اسان پنهنجي سينيئرز کي اسان جا جيڪي تمام سينيئر رهيا آهن جيڪي راڳي رهيا آهن ڍول فقير چئون استاد محمد جمن چئون استاد منظور علي خان چئون انهن جو ڪو به ڏهاڙو اچي ٿو ته انهن جي ڪا به تصوير اسان کي ان حساب سان ڪونه ٿي ملي پوء هڪڙي تصوير ملندي ٻه ملندي ان تي اسان کي سڄو پروگرام سڄي نوعيت سڄو ان جو تصويري جائزو اهو اسان ان تي پر هي وقت ايڏو سٺو آهي هتي به ڪڏهن ڪڏهن ڳولا ڪبي آهي ته اهي تصوير ان حساب جي ڪونه ملندي اسان جا جيترا آرٽسٽ هوندا آهن اهي اندر ۾ به ڏاڍا خود غرض هوندا آهن انهن جي پنهنجي هڪڙي تصويرون جيڪي به پنهنجي ڪم جون هونديون آهن ان انداز جون هونديون آهن اهي تمام گهٽ رکيل هونديون آهن ان پاسي انهن جو لاڙو گهٽ هوندو آهي پر مان چاهيندو آهيان توهان هڪڙي ڏاڍي سٺي ڳالهه ڪئي جيئن صوفي ستار آهي صوفي ستار جو انداز ايڏو خوبصورت انداز آهي ان کي ان تي آڻڻ گهرجي بلڪل ان کي نوجوان پڙهي نوجوان ڏسي ان مان وڌندو ان مان سکندو ان جو وڊيو ان جون تصويرون اچڻ گهرجن پر ڇا ۾ اچڻ کپن بهتر رزلٽ ۾ اچڻ کپن اهو مواد اتي هجڻ کپي ان تي اوهان ڇا چوندو. سائين بلڪل منهنجو چوڻ آهي ته مان پنهنجي طور تي ڏاڍي ڪوشش ڪئي آهي سنڌ جي ثقافت جي حوالي سان ڪلچر جي حساب سان نه صرف سنڌ پاڪستان جو اسان جو جيڪو ڪلچر آ ٻولي آ تاريخ آ شخصيتون آهن انهن جي باري ۾ مضمون انگريزي اردو سنڌي وڪيپيڊيا تي مان لکيا آهن ذاتين جي باري ۾ منهنجي گهڻي ٿوري گهڻي ريسرچ ٿيل آهي انهن جي باري ۾ منهنجا آرٽيڪل لکيل آهن وڪيپيڊيا تي ۽ خاص طور تي سنڌ جون جيڪي ڊراما آهن اداڪار آهن يا جڏهن سنڌ سوليووڊ هئي سنڌي فلمون ٺهنديون هيون سنڌي فلمن جي تاريخ يا انهن جي باري ۾ مضمون انهن جا اداڪار يا اداڪارائن جا بايوگرافي مضمون اهي لکيا آهن ڪجهه ٻين دوستن به لکيا آهن وڪيپيڊيا تي ۽ انفارچونيٽلي هاڻي جڏهن اسان ڪنهن ماڻهوء جي باري ۾ نيٽ تي انٽرنيٽ تي پڙهون ٿا ته انهي گڏو گڏ هڪڙي تصوير به انهي جي اچي وڃي ته هڪڙو ماڻهوء کي هڪڙو سٺو هڪڙو ويو پيش ڪندي. سڃاڻپ جڙي سگهي ٿي ان جي نه. بلڪل پر وڪيپيڊيا تي اهو آهي ته اتي فري لائسنس تحت اهي تصويرون هجن ٿيون باقي ڪٿان سوشل ميڊيا تان يا ڪٿان شيئر کڻي شيئر ڪري اها اتي نٿي رکي سگهجي ان لاء اسان کي تصويرون گهربل هونديون آهن وڪيپيڊيا تي ته جيڪو ويوئرس آهي پڙهندڙ آهي انهي کي مواد سان گڏ هڪڙو معنيٰ اميج ۾ ٿورو هڪڙو آئيڊيا به ملي ان جو ته ان لاء تصويرون اسان جون گهٽ آهن اسان جي سنڌي ماڻهن جون شخصيتن جي حوالي سان هجن يا ماڳ مڪان جي حساب سان انهن لاء مان پنهنجي طور تي جيتري ڪوشش ڪئي آهي ٻيو اسان جو دوست آهي عزيز ڪنگراڻي صاحب ان جو به ڪافي ڪنٽريبيوشن آهي ڪجهه ٻيا دوست آهن سو هاڻي اها اها ڪوشش ڪيون ٿا ته اهي شيون اچن ۽ ماڻهو اپلوڊ ڪن ٻيا به انهن کي انهن لاء اهڙو ايونٽ ڪيون پيا ته اهو انهن کي به ٻڌايون سيکاريون ان جي اهميت ۽ انهن تي لکجي آرٽيڪل وغيره. اسان سائين ستار. نئين نئين ٽهيء تي به بلڪل نئين ٽهيء کي نئين ٽهيء تي اچون ٿا ڳالهه ڪيون ٿا هڪڙي نئين ٽهيء لاء ڳالهه ضرور ڪندا ڀئي ننڍڙي ساهي وٺون ٿا جي جي پوء واپس اچون ٿا ناظرين صبح مهراڻ ۾ هڪڙي ننڍڙي ساهي وٺون ٿا ساهي کان پوء واپس اينداسين ته نئين ٽهي ۽ صوفي ستار سان به کوڙ ساريون ڳالهيون ٿينديون اڃا هڪڙو ٻيو مهمان ايندو ضرور ان سان به ڪچهري ٿيندي هن ڊسمبر جي حوالي سان هن فن جي حوالي سان ڪچهري ضرور ٿيندي پر اوهان کي اوهان جي پنهنجي خوبصورت پروگرام صبح مهراڻ ۽ صبح مهراڻ جو جيڪو اوهان سان ساٿ جڙيل آهي ڪيترن ئي سالن کان هيء وادي مهراڻ جو صبح آهي صبح مهراڻ ۾ ڳوٺ جا ماڻهو واهڻ وستيء جا ماڻهو شهر جا ماڻهو دنيا جا ماڻهو صبح مهراڻ کي ڏسن ٿا ۽ صبح مهراڻ رڳو نه مهراڻ ٽي وي اسڪرين تي اوهان ڏسي سگهو ٿا پر مهراڻ ٽي وي آفيشل يوٽيوب تي چينل آهي اوهان اتي به ڏسي سگهو ٿا ان کي سبسڪرائب ڪريو ان کي ان تي بيل آئيڪن جيڪو اچي ٿو ان کي اوهان ان کي به ڪلڪ ڪري ڇڏيو شيئر ڪيو ان تي اوهان لکو صبح مهراڻ لاء ۽ صبح مهراڻ ايندڙ سال ۾ اڃا جيڪو نئون سال ايندو اسان جون خوشيون نيڪ تمنائون آهن ته رنگ جيڪي هوندا مهراڻ ٽي وي جي اسڪرين تي اهي اڃا مختلف هوندا صبح مهراڻ جو هڪڙو نئون انداز هوندو، نئون رخ هوندو، ان کي به اوهان ڏسي سگهندؤ ته صبح مهراڻ جو ڪيترن سالن کان سفر آهي، ان تي به هن سال ۾ ضرور اوهان سان ونڊ ڪبي، ڳالهه ڪبي ته صبح مهراڻ جي شروعات اوهان سڀني ڏٺي، ڪيترا ميزبان، ڪيترا مهمان ۽ ڪيترن مهمانن جو اچڻ، ڪيترا مهمان هتان کان وڃي دنيا ۾ ڪيترائي ڪم ڪيا آهن ته انهي تي به ڳالهه ٻولهه ضرور ٿيندي. اوهان جيڪي سنڌ جا ڏاها ماڻهو آهيو، آهيو، پڙهيا لکيا ماڻهو آهيو، استاد آهن خاص ڪري علم جي حوالي سان، ادب جي حوالي سان صبح مهراڻ ۾ ڪيتري ڪچهري ٿي آ، ڪيتري ڳالهه ٿي آ، اها ونڊ ضرور ٿيندي ۽ اڄوڪا جيڪي ٻه مهمان هاڻي موجود آهن، اهي ٻه واقعي ڪارائتا ۽ ايڏا قابل ماڻهو آهن ته ڇو ته سوشل ميڊيا جو دور اسان کڻي چئون ٿا دور مختلف دور ايندا آهن ڪڏهن اسان تصوير ڏسنداسين بليڪ اينڊ وائيٽ ان تصوير کي هاڻي رنگن ۾ اسان ڏسي سگهون ٿا ته اهو ڏسو ته اهو ضرور هڪڙو دور اچي ٿو ان دور لاء اوهان ذهني طور تيار هجو اوهان اڳ ڀرا ٿيو هاڻي پاڻ کي اڳتي وڌائڻ جي ڪوشش به ڪيو ۽ دنيا ۾ توڙي جيڪو هاري آهي مزدور آهي هاري آهي اهو به ٽيڪنالاجي سان ڳنڍيل آهي. ان کي خبر آهي ته مشين تي ڪم ڪيئن ٿيندو، مون کي ڪيئن ليول ڪرڻ کپندي زمين جي. مزدور جيڪو خود آهي، اهو به ٽيڪنالاجي جي حوالي سان ڪم ڪري ٿو. جيڪو واڍو آهي، ڪاريگر آهي، اهو به خود هاڻي مشينگيريء جي حوالي سان اهو پاڻ کي اڃا اڳيان اڳتي کڻي آيو آهي. نئين ڊزائين، جدت سان ڪم ته اوهان سڀ ان پاسي به لاڙو ڪيو. ڇو ته هيء دنيا جيڪا آهي، اها دنيا پوري دنيا اوهان کي ڏسي ٿي، اوهان جي ڪم کي ڏسي ٿي، اوهان جي ڪم تي نظر هوندي آهي. اها خوش آئند ڳالهه هوندي آهي، ماڻهو سوچيندو آهي ته مان جيڪو ڪم ڪيان پيو، اهو دنيا جي سامهون اچي، دنيا ان کي ڏسي، مان هيتري محنت ڪيان ٿو. توڙي جو اسان وٽ ننڍا ننڍا ٽڪ ٽاڪ ٻار ٺاهي ٿو، وڏو ٺاهي ٿو، ڀينرون ٺاهين ٿيون، اسان جا ڀائر ٺاهين ٿا، اهو هر ماڻهو جي هٿ ۾ موبائل ۾ اسان تائين پهچي ٿو، اسان ان کي ڏسون ٿا. اوهان سٺي ڳالهه ڪندا آهيو، اسان کي ڏاڍي سٺي لڳندي آهي. اوهان ڪارائتي ڳالهه ڪندا آهيو، اسان کي اها ڳالهه وڻندي آهي. اهو سٺو ڪم آهي. گڏوگڏ پنهنجي علم کي، پنهنجي هنر کي به ان کي به رکو، والدين جي، استادن جي فرمانبرداري رکو. پاڻ کي هڪڙو سٺو شهري، سٺو ڳوٺاڻو ثابت ڪيو. ڳوٺن جي پاڻ جيڪي توهان ڳوٺ ۾ رهندڙ ماڻهو آهيو، انهن ڳوٺن جي به اوهان تصويرون ڪڍو، انهن ڳوٺن جون گهٽيون ڏيکاريو، ان ڳوٺ ۾ اوهان سٺو ڪم ڪيو پيا، اهو اوهان نيٽ تي رکو، انٽرنيٽ تي رکو، ان کي اوهان اجاگر ڪيو، ڪير سٺو پڙهائي پيو، ڪير ان ڳوٺ مان سٺو شاگرد نڪتو آهي، پڙهائي ڪري پيو، ڪهڙو استاد سٺو آهي، خود اوهان ان کي به آڻيو ته دنيا ڏسي ان کي، ان کي اوهان شاباس ان جي انداز ۾ به ڏئي سگهو ٿا، اهو ناهي ته سال تي ڪائي شاباس ملي. هي جيڪو انٽرنيٽ جو وقت آهي نه اها اوهان جي شاباس آهي جيڪا دنيا ڏسي پئي ۽ اوهان کي واهه واهه ڪندي آهي ان کي ڏسندؤ ته نشان سائن هڻندا آهن زبردست جو سائين ائين آهي نه؟ بلڪل سائين. هونئن ماڻهو هڪڙو سوچيندو آهي ويٺو ته مون کي شابس ڪونه ملي، مون کي ڪنهن لائيڪ نه ڪيو، مون کي پسند نه ڪيو، هڪڙا ته اهي آهن جيڪي لائيڪ انهي جي چڪر ۾ سڄو ڏينهن اداس به ٿي ويندا آهن ته مون کي لائيڪ نه مليا، انهي ۾ نه هجڻ کپي پر اها هڪڙي سٺي ڳالهه آهي ته توهان سٺو ڪم ٿا ڪيو اهو دنيا ڏسي ٿي. اسد جي ڪيئن خبر پئي آهي ته اسد صبح مهراڻ ۾ آيو آهي، اسد ظاهر آهي ڪم ڪيو آهي نه. بلڪل. ته هر ماڻهو جي اسد ڪيئن چئو ٿا ان کي ڪيئن وڌائڻ. سائين اپريشيئيٽ ڪرڻ گهرجي اصل ۾ اسان ساراهه نه ٿا ڪيون اسان جي اسان جي ريتن رسمن ۾ اهي شي گهٽ ٿي وئي آهي يورپ ۾ خاص طور تي آمريڪا ۾ اتي ننڍڙي ننڍڙي شي کي ماڻهو ننڍڙي ايفرٽ کي به اپريشيئيٽ ڪندا آهن جيڪا سٺي هوندي آهي ڪارائتي هوندي آهي ٻئي جي ڪم جي هوندي آهي معاشري جي ڪم جي هوندي آهي اپريشيئيٽ ڪندا آهن پر هتي اسان وٽ اهڙي ريت روايت اڳ هئي يا نه هئي ان لاء مان ڪجهه نه ٿو اڳ چوان. هئي، اسان جا ماڻهو هڪ ٻئي سان مهمان نوازيء طور هڪ ٻئي سان جڙيل هوندا آهن پر خود جيڪا اسان وٽ نئين شيء ايندي آهي اسان نئين شيء ڪندا آهيون اهو وڏو وقت وٺي ٿي اهو ٽائيم وٺي ٿي توهان ڪو ڪم ڪندؤ نه ته حالي ان کي چوندا ابا اهو سٺو نه اٿئي ان سان ڇا ملندو ان ان ڪرڻ جو ڇا فائدو ان مان توکي ڪهڙا پئسا ملن پيا اتي جڏهن اسان بيهي رهنداسين نه پوء ان ۾ اسان کي ڏکيائي ٿيندي آهي پر اسان جڏهن چونداسين بابا ڏاڍو زبردست ڪم پيو ڪرين ڏاڍو سٺو آهي ايندڙ وقت تنهنجي لاء بهتر ٿيندو پوء اسان اڳتي وڌنداسين ائين ٿيندو اسان همٿ ڪري مطلب همٿ نه هاري همٿ نه ان ڪم کي ڪنٽينيو ڪري جي ها فيليور ناڪامي اچي ٿي مايوسي به ملي ٿي خود مان پاڻ ايڪسپيرينس ڪئي آهي پر مان ان ڪم کي اڃا تائين جاري ڪيون اچان پيو. اسان مايوسي به ٿي. مايوسي بلڪل ٿي. مايوسي مان ڪيئن نڪري؟ نڪري آياسين. نڪري آ. مايوسي ڇا وڏا وڏا پهاڙ جهڙا جيڪو آهي مطلب زندگي ۾ ايندڙ اهڙا واقعا انهن مان گذري چڪا آهيون. هوندو ئي ائين آ ماڻهو جي جي. ته مستقل مزاجي سان ۽ حوصلي سان جڏهن ماڻهو هلندو آهي ته پوء اهو ئي منزل ماڻيندو آ. پوء ڪيول جو اسان ڪيئن هر ماڻهو مثال ڏيندو آ نه ته ڪيول چڙهندي آ مٽيء تي واريء تي پئي چڙهندي آ ڪرندي آ پئي چڙهندي آ ڪرندي آ آخر اهو ويندي ان ئي پنهنجي سفر ڏانهن آهي ته ڪيول ائين پوء به ان ۾ وزن کي ڪڇجي ته توهان ڏاڍو سٺي هر ڪم ۾ ڏکيائي ايندي آ ضرور ان کي سلجهائيندي سلجهائيندي بهتر ڪندي ڪندي به زندگي گذري ويندي آهي اهو اسان جو پنهنجو مشاهدو به آهي ته هن فني سفر ۾ ظاهري آ اسان به استادن جي کان سکياسين اڳتي ماڻهو وڌي ٿو ان سفر ۾ سکي ٿو ماڻهو پوري زندگي سکي ٿو هاڻي ڏسو ته هڪڙو دور هيو مون جيئن چيو ته بليڪ اينڊ وائيٽ تصويرون هونديون هيون ميلي ۾ ويندا هياسين تصوير ڪڍائيندا هئاسين اهو اها تصوير ڪيئن نڪرندي اهو هڪڙي ٿالهه ۾ پاڻي ۾ پئي هوندي پيا ڏسندا هئاسين هاڻي تصوير توهان پاڻ ڪڍو تصوير ڇا هاڻي سيلفي ڪڍو سيلفي ڪڍڻ لاء تصوير ڪڍڻ لاء وري اسٽڪ آئي ان لاء توهان ويهي ڪڍو ٿا ان سان خود ڏسو نقصان به ڪيترا ٿيا بلڪل ان سيلفي جي چڪر ۾ ماڻهن جون جانيون ويون ٽڪ ٽاڪ جي چڪر ۾ ماڻهن جون جانيون ويون ڪريز به ڪيڏو ٿئي ٿو ماڻهو ۾ نه بلڪل پر جيڪو ڪم ڪندڙ ماڻهو آهي ڏاهو ماڻهو آهي اها ته توهان ڏسو ته جنهن تصوير ٺاهي ٽي وي تي نظر آئي ان به ته ڪمال ڪيو بلڪل صحيح بيشڪ جنهن ڪيميرا ٺاهي ان به ته ڪمال ڪيو ان کي اها خبر ٿوري ته ايندڙ وقت ايترو جديد ٿيندو پر انهن ته ڪم ڪيو. صوفي ستار توهان سان جيڪا شروع ۾ ڳالهه ٿي ته توهان جو وڌندڙ ڪم توهان جي اها ڪوشش ڪيئن ان پاسي آتو هڪڙو نوجوان جيڪو اسڪول وڃي پيو پڙهي پيو وري خود اها اها جيڪا توهان جي ڪلا آهي اها اسان جي سنڌ ۾ امن واري ڪلا محبت واري ڪلا صوفي خيال ان ۾ ۽ توهان پاڻ کي صوفي به سڏايو ٿا ته ان کي اڳتي آڻڻ ۾ استادن جو، والدين جو پنهنجو ذاتي شوق هيو؟ سر پنهنجو ذاتي شوق هيو. پنهنجو ذاتي فرسٽ آف آل اهو هوندو آهي ته توهان پاڻ ڇا ٿا ڪرڻ چاهيو. زبردست. سو ايجوڪيشن سان گڏو گڏ ان فيلڊ ۾ جڏهن مان ڪم ڪرڻ شروع ڪيو. هونء اسڪول جي پروگرامن کان اسٽارٽ ڪيوسين. اسڪولن ۾ ڪندا رهياسين. ان کان پوء آهستي آهستي جيڪو آهي سو شوق وڌندو ويو. پوء جڏهن پروفيشنل لائيف ۾ آياسين ته ظاهر سي ڳالهه اسان جي سوسائٽي ۾ اهي اشوز آهن ته جيئن پاڙي وارا جيڪڏهن پيرنٽس توهان کي سپورٽ ڪري ٿو ته پاڙي وارن کي اعتراض آهي ته فيملي ميمبرس کي اعتراض آهي ڪنهن نه ڪنهن هڪڙي فرد کي گهر مان اعتراض آهي يا توهان جي مٽ مائٽن ۾ ڪنهن کي اعتراض آهي ته ائين الاهي رهيو نه ايون سڀن کان پهرين ته بابا مون کي چيو ته ڀلا ٺيڪ آهي اسڪول جي حد تائين بهتر رهيو هاڻي توهان وڏا ٿي ويا آهيو هاڻي توهان کي پڙهي لکي ڪري ڪا پنهنجي جاب ڳولڻ گهرجي يا پنهنجو فيوچر جي باري ۾ ڪيريئر جي باري ۾ سوچڻ گهرجي پر جڏهن مون نيٽ تي سرچ ڪيو ته. رقص جيڪڏهن مختلف ڊفرنٽ ٽائپس آف ڊانس توهان جڏهن سکندؤ ۽ ان کان ان فيلڊ کي وري جيڪي بيهائنڊ آف اسڪرين جيڪو سيکاريندا آهن انهن کي ڪوريوگرافر چئبو آهي. ڪوريوگرافر. سو هي هي پاڻ ۾ ئي هڪ شعبو آهي. هي پاڻ هڪڙو جيڪو آهي سو ڪيريئر ان ۾ پاڻ جو ماڻهو هڪڙو ٺاهي سگهي ٿو. ته مون سوچيو ته ايجوڪيشن سان گڏو گڏ ڇو نه اهو ڪم ڪجي جيڪو پنهنجي روح وارو ڪم هجي. ڊفيڪلٽ آهي، ڊيفينيٽلي ڊفيڪلٽ هيو، ڇو جو بابا ڪڏهن به قطعي به ان ڳالهه تي راضي نه هيو ته منهنجو ڇوڪرو ڊانس ڪري ۽ سو وري آئون ڪلاسيڪل ڪٿڪ جڏهن مون سکڻ شروع ڪيو آئون ڪندو ئي ڪلاسيڪل ڪٿڪ هيس ته هاڻي ان ۾ ڇا آهي جو ڪلاسيڪل ڪٿڪ ۾ اسان کي موسٽ امپورٽنٽ هڪڙو انسٽرومينٽل هوندو جيڪو اسان کي يوز ڪرڻو پوندو آهي اهو هوندو آهي بيلس گهنگهرو توهان جيڪي پير ۾ ٻڌندا آهيو ته پوء اها شي ڪرڻ کان بعد ۾ جيڪا بابا کي خاندان مان ٻڌڻي پئي يا پنهنجي ڀائرن کان ٻڌڻي پئي ۽ ايون پنهنجي مٽ مائٽن کان جيڪو ته اڙي بابا تنهنجو ڇوڪرو گهنگهرو ٻڌي نچندو آهي. والده کي ٻڌڻي پئي ته اڇا تنهنجو پٽ گهنگهرو ٻڌي نچندو آهي نه جيڪو ٽانٽلي توهان ڳالهائيندا آهيو ته مون کي ان ڳالهه جي خوشي آهي ته منهنجي پيرنٽس مون کي ڀلي چيو منع ڪيو ته بابا ماڻهو اسان کي چون ٿا بٽ بابا کي اختيار هيو، مان ان جو اولاد هيم، پٽ هيس ته مون کي جيڪڏهن نه ڪرڻ ڏي ها ته پوء مان ايترو ڇا ڪريان؟ ان پر جو بابا سپورٽ ڪيو. ايترو ايترو ان جو اوهان جي اندر ۾ ڏک ڀريل آهي جيڪو صبح مهراڻ ۾ توهان شيئر ڪرڻ چاهيو پيا. جي سر. توهان جون اکيون خود ڀرجي آيون. بلڪل. اهو ئي ته اصل ڪم آ. بلڪل سر. بلڪل. اهو ئي ته اصل ڪم آ. اهو ئي ته اوهان کي ٺاهيندو آ. بلڪل سر. ۽ جيڪو درگذر ڪندو آ جنهن ڪم ۾ اوهان ويندا آهيو جي سر. ان تي ڳالهه ٿئي پئي سمجهو توهان ڪم ڪيو پيا. بلڪل سر بلڪل. توهان کي ڪوئي روڪي پيو توهان کي ڪوئي ٽوڪي پيو سمجهو توهان ڪم ڪيو پيا. جڏهن ان پيريڊ مان توهان اڳيان وڃو ٿا ته توهان هڪڙا سٺا ڪلاڪار سٺا راڳي سٺا اداڪار پيدا ٿيندؤ. بلڪل سر. سر مان ته اهو چوندس ته جيڪڏهن توهان ڪنهن به هڪڙي شعبي ۾ وڃو ٿا ته ان جي لاء پنهنجي پاڻ کي ريڊي رکو ته مون کي مشڪلاتون اچڻيون آهن. ڏسو جيڪڏهن توهان جي دل ۾ جيڪڏهن مان صوفي ستار رقص کي دل جي ڪنهن ڪنڊ ڪڙڇ ۾ هڪڙي اها شيء رکان ٿو ته اها معاشري جي لاء خراب شيء آهي يا اها منهنجي لاء صحيح ناهي يا ڪٿي نه ڪٿي اها خراب شيء آهي ته جيڪڏهن توهان جي ڪنهن به دل جي حصي ۾ ڪنهن ڪنڊ پاسي ۾ اهو وهم هوندو يا اهو خدشو هوندو ته هي خراب شيء آهي ته توهان ان شيء کي ڇڏي ڏيندؤ. جڏهن آئون ان کي برو سمجهان ئي نٿو ۽ مان ان ڪم جي ريسپيڪٽ ڪيان ٿو ۽ جڏهن توهان پنهنجي ڪم جي ريسپيڪٽ ڪندا آهيو ته اهو ڪم توهان کي ريسپيڪٽ ڏياريندو آهي. بلڪل توهان صحيح چيو ته توڙي جو جيڪو ڪم آهي مون کي خوشي ٿيندي آهي مان هر جاء تي اها ڳالهه ضرور ڪندس پر اڄ مون کي صبح مهراڻ ۾ ايز اي ميزبان جڏهن وارو مليو آهي مان ويٺو آهيان ايترا زبردست مهمان هيا ته ظاهري آهي انهن سان ڪچهري ڪرڻ به ضروري هئي ۽ مهمان جڏهن اسان جي اڱڻ ايندو آهي ته ان سان ڪچهري ڪبي آهي ان کان حال احوال وٺبو آهي انهن کان ان جا ڏک سور اهي ٻڌبا آهن. اهو اسان جو اوطاق جو ڪلچر آهي، اهو اسان جي سنڌ جي ريتن رسمن ۾ شامل آهي ته آيل مهمان کان پڇبو، ٻڌبو، ان کي ٽائيم ڏبو، ان جي ئي ڪري ته ڀٽائي سائين به چوندو آهي ته اچو سورن واريون ڪريون سورن پچار، ڪني گهڻا ڪني ٿورا ته هر ماڻهو وٽ ڏک، سک، خوشيون ڪي اوهان وٽ خوشيون کڻي ايندا آهن، اوهان کي کلائيندا آهن پر ڪي اوهان وٽ پاڻ کي سلجهائڻ به ايندا آهن، انهن کي سلجهائيندا ڪيو. ڪي اوهان کان رهنمائي وٺڻ ايندا آهن، اوهان انهن جي رهنمائي ڪيو. ڪي توهان دڳ ان کي سمجهه ۾ نه ايندو آهي، توهان کان صلاح مشورو وٺندا آهن. صلاح ڪنهن کي به ڏيو، سٺي صلاح ڏيو. چوندا آهن ته دشمن به اچي ان کي صلاح سٺي ڏجي. اهو ان لاء ڏجي، اهو اوهان جي نيڪيء ۾ شامل ٿيندو. سائين ائين ٿيندو نه اسد؟ اسد ائين ٿيندو نه صوفي؟ صوفي پوء ان رنگ ۾ آيو دنيا ڏسي پئي هاڻي توهان دنيا ۾ تصويرون وڊيوز خود منهنجي صوفي ستار سان ڪا ملاقات ته ڪونهي نه پر مان توهان جي ڪلا جي ڪري توهان جي ڪم جي ڪري مان توهان کي تمام پنهنجي ويجهو سمجهندو آهيان ڇو ته صوفي رنگ صوفي خيال جا ماڻهو اهي ئي ٻڌبا آهن جيڪي درگذر ڪندا آهن. صوفي رڳو اهو ڪونهي ته جيڪو گيڙو پائي ٿو، هلي ٿو، راڳ ڳائي ٿو، نه، صوفي خيال جا ماڻهو سڏبا آهن. صوفي منش ماڻهو سڏبا آهن. پنهنجي ڪردار سان صوفي صوفيء صاف ڪيو، ڌوئي ورق وجود جو، تنهان پوء ٿيو پسڻ پرينء جو. ته ڀٽائي سائين به اسان کي ٻڌايو آهي. اسد توهان خود صوفي ستار جي ڳالهه ٻڌي. وڪيپيڊيا پوء انسائيڪلوپيڊيا، پوء سنڌيء ۾، انگلش ۾، جنهن کي جيڪا ضرورت پئي ٿي. هينئر ٻوليء ۾ به ڪو ليڪو ڪونهي. بلڪل سائين. اردوء کي به اسان اڌ سنڌي اڌ اردو ڪري لکون ٿا، فارسي اسٽائل ڪري لکون ٿا. انگريزي به ڪيترن ئي قسمن جي آهي. خود چائني ٻولي اها ڏسو ڳالهائڻي پوي ٿي، نوجوان سنڌ جا چائنا هاڻي پڙهڻ وڃن پيا، اتي ويٺا آهن، اها ٻولي سکن پيا، وڌي پيو. خود ان جو پهريان ته تصور به نه هيو اسان وٽ سنڌ ۾ خاص ڪري. باقي دنيا جا ماڻهن جي ته اچ وڃ هئي، پوء هاڻي ٿي آهي. انهي جاء تي نوجوان کي ڪيئن پيا ڏسو ته جيڪا توهان ڪم پيا ڪيو ان کي نوجوان ڏسي پيو، پنهنجي ٻوليء کي پڙهي پيو، توهان ڏي ڪوئي مواد موڪلي پيو، توهان اهو ڇا ٿا سمجهو؟ سائين انٽرنيٽ تي ته لڳ ڀڳ وڪيپيڊيا جيڪا آهي ٽاپ ٽين ويب سائيٽن مان اچي اليگزا ڊاٽ ڪام آهي ۽ ان جي فهرست ٺاهيندي آهي ٽاپ ٽين ويب سائيٽن ۾ ان ۾ ستين نمبر تي وڪيپيڊيا جو ذڪر اچي ٿو ۽ آن لائن فري انسائيڪلوپيڊيا آهي انٽرنيٽ تي موجود آهي ڪير به ان کي ايڪسيس ڪري سگهي ٿو ۽ جيتري ناليج آهي ڪنهن به سبجيڪٽ اها ان تي پاڻ ايڊٽ به ڪري سگهي ٿو ڪوليبريٽو آهي مطلب گڏيل ڪوششن سان هر ڪوئي لکي سگهي ٿو ۽ ترت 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 انفارميشن معنيٰ ترت ڄاڻ توهان کي ڪجهه ئي دير ۾ ها تڪڙي ڄاڻ اتي ملي سگهي ٿي جي ها ۽ رلائبل به آهي ريسرچ پرپز لاء اها به توهان يوز ڪري ٿو سگهو اسٽوڊنٽ هجي پروفيسر هجي اڪيڊميشن هجي يا جنرل پبلڪ هجي اهو پڙهي ٿو ان کي ۽ ان مان فائدو ماڻهو وٺي ٿو پوء وڪيپيڊيا جيڪا آهي اها انگلش ۾ آهي شروع ۾ 2001 ۾ ٿي پوء هاڻي جيڪا اها 300 ٻولين ۾ موجود آهي وڪيپيڊيا. 300 ٻولين ۾. 300 ٻولين ۾ ۽ سنڌي وڪيپيڊيا 2006 ۾ شروعات ٿي ان جي ۽ هينئر تائين ان ۾ 15,000 جي لڳ ڀڳ مضمون آهن. 15,000 مضمون. جي تمام گهٽ آهن اهي. تمام گهٽ آهن. 15 سال وڏا آهن. ڇا نوجوان ان کي ڪونه پيو پنهنجي ٻوليء کي اها اهميت ڏئي يا اهو مواد نه پيو اچي توهان ان پاسي کي ڪيئن ٿا ڏسو؟ سائين اهميت جيڪو قدر ڄاڻي ٿو اهو بلڪل اهميت ڏئي ٿو اهو ضرور ڪندو. بلڪل باقي جنهن کي ان شيء جي خبر نه آهي ان لاء جاڳرتا لاء مان مان جڏهن توهان پڇيو ته مايوسي ملي ته مان 2015 کان شروع ڪيو آهي سنڌي وڪيپيڊيا تي پنهنجو سفر 2011 کان انگلش وڪيپيڊيا تي سفر شروع ڪيو آهي پوء انگريزي ۾ به لکيا آهن مان اردو تي به ڪنٽريبيوٽ ڪيو آهي 2015 کان مان ڪم ڪيو آهي سنڌي وڪيپيڊيا تي گهڻو فوڪس ڪري ۽ پوء مان ان جو ايڊمن به رهيو آهيان 2015 کان وٺي ته ان جا ٽيڪنيڪل پوائنٽ آف ويو سان ان جي بهتري آڻڻ لاء مان ڪوشش ڪئي آهي ڪنٽينٽ جي حساب سان پاليسيون گائيڊ لائنس لوڪلائز ڪرڻ ۾ مواد به وڌو آهي سو اهو هاڻي ريسنٽلي ڪووڊ آيو انهي باري ۾ جيڪا مضمون هيا يا ڄاڻ هئي اها مان لوڪلائز ڪئي آهي سنڌي ۾ سنڌي وڪيپيڊيا تي ۽ خود فيس بڪ تي شيئر شيئر به ڪئي آهي سوشل ميڊيا جي ٿرو هاڻي سوشل ڊسٽنسنگ هيو سوشل ڊسٽنسنگ جو ڪنهن به ڊڪشنري ۾ هاڻي نئون محاورو آيو نئون نئين ٽرمنالجي آهي نه جي جي ته انهي باري ۾ ڪٿي به ڪو اچي ڪونه پيو ته ڀائي ان کي سنڌيء ۾ اسان ڇا سڏيون سوشل ڊسٽنسنگ کي جي ها مان ان کي ان جو مان متبادل ڏنو لفظ مان ٺاهيو ڪريئيٽ ڪيو گلوبي ڊاٽ او آر جي اها هڪڙي آن لائن ڊڪشنري آهي وڪشنري خود سنڌي وڪيپيڊيا جو هڪڙو حصو آهي انهي تي مان اهو لفظ ڏنو پوء بعد ۾ سنڌي پرنٽ اليڪٽرانڪ ميڊيا به ان کي يوز ڪيو سوشل ڊسٽنسنگ لاء مان چيو سماجي وڇوٽي. صحيح. ٻيو الٽرنيٽ ڏنو سماجي وٿي. صحيح. اهڙي طرح سان ڪجهه مان جي ڪلڪ آهي اهڙا اهڙا مان لفظ ڏنا آهن سو نوجوان پڙهن ٿا ان شيء کي ۽ انهن کي مان ته چاهيان ٿو ته جيڪي ٻيا به دوست ان ۾ اچن ڪنٽريبيوٽ ڪن بلڪل پڙهن ٿا فائدو وٺن فائدو ملي ٿو انسان ماڻهن کي. جي ها جي ها ڄاڻ وٺندو ڄاڻ تڏهن توهان کي ملندي جڏهن توهان اخبار پڙهندؤ ڪتاب پڙهندؤ پوء اچي وڪيپيڊيا تي يا اسان وٽ گهڻو هلي ٿو جيئن فيس بڪ ڪا به ڳالهه توهان ڏسي ڇڏي ڪنهن لکي ڇڏي ان ۾ اها ڇنڊ ڇاڻ به ناهي ان ۾ اها ڇنڊ ڇاڻ ناهي ان ۾ ڪا ڪمي به ٿي سگهي ٿي. معذرت سان مان توهان جي ڳالهه ٿوري ڪٽيندم سوشل ميڊيا يا ٻيون جيڪي اهڙيون سائيٽ تي جيڪا انفارميشن اچي ٿي اها ان جو وري هڪڙو الڳ ڪرائيٽيريا يا معيار آهي پر انسائيڪلو وڪيپيڊيا هڪڙي انسائيڪلوپيڊيا آهي ٺيڪ آهي ته ان تي فيڪٽس فگرس اچن ٿا وٿ ريفرنس ۽ رلائبلٽي به آهي. وڪيپيڊيا تي سخت پاليسي آهي ۽ تمام گهڻا ايڊيٽرس آهن سينيئر ۽ انهن کي پاليسين جي به خبر آهي اهي ريويو ڪندا آهن ڪنٽينٽ کي اپڊيٽ ڪندا آهن ۽ هيٺ باٽم ۾ توهان کي ريفرنسز به ملي ويندا لائيو ريفرنسز معنيٰ توهان ڪا ڪنٽيڪٽ ڪنٽينٽ پڙهو ٿا ڪا انفارميشن پڙهو ٿا ان جو جملو جتي ختم ٿو ٿئي اتي ريفرنس مليل آهي هيٺ ايندو باٽم ۾ ته توهان کي ريفرنس ملندا ان تي ڪلڪ ڪري ان کي ويريفائي به ڪري سگهو ٿا مطلب بيسڪ سورس آف انفارميشن آهي وڪيپيڊيا پر ٽوٽلي رلاء ناهي ڪرڻو وڪيپيڊيا تي توهان هڪڙي ان کي ڪريٽيڪل پوائنٽ آف ويو سان ٻين ريسورس سان ڀيٽيو جيڪا توهان کي انفارميشن وڪيپيڊيا تان ملي ٿي توهان پنهنجي ٽيڪسٽ بڪس مان يا ٻيا جيڪي نيوز گروپ آهن ميڊيا آهي ٻيا جيڪي ريسورسز آهن اتان به ان شيء کي ڀيٽ ڪيو ڪمپيئر ڪيو سائنٽيفڪ جيڪي ميگزين آهن انهن سان ڪمپيئر ڪيو جيڪا شيء توهان کي ناليج ملي پوء ان کي توهان پنهنجو ان کي پوائنٽ آف ويو وٺو. اڳتي وڌايو. اسان ته ڪچهري پاڻ ڪيون ٿا صوفي ستار سان به ڳالهه ٻولهه ٿيندي ۽ اسان جا جيڪي ڏسندڙ آهن اهي ضرور اوهان جون ڳالهيون ٻڌندا هوندا ۽ شاگردن کي اڄ موڪل به آهي ضرور شاگرد به اوهان کي ٻڌندا هوندا ته اهي دلچسپي رکن ٿا ۽ خود خبرن جو ٽائيم ٿي ويو آهي ته هن سال جيڪو ثقافتي ايونٽ ۾ جيڪو استادن ۽ شاگردن پنهنجو ڪردار ادا ڪيو آهي ان تي به ضرور پاڻ ڳالهائينداسين. سڀني کي ڀليڪار پروگرام صبح مهراڻ ۾ صبح مهراڻ جو ساٿ توهان جو ۽ اسان جو 10 کان 12 تائين هوندو آهي رات جو به هي پروگرام ٻيهر اوهان ڏسي سگهندا آهيو ان سان گڏو گڏ يوٽيوب تي مهراڻ ٽي وي آفيشل يوٽيوب تي چينل آهي ان کي اوهان سبسڪرائب ڪيو ان تي اوهان بيل آئيڪن کي وڄائي ڇڏيندؤ ۽ ان کان علاوه شيئر به توهان ڪندؤ ته هي جيڪو پروگرام آهي اڄوڪو يا ٻيا ڪيترائي جيڪي مهراڻ ٽي وي جي اسڪرين تي اوهان پروگرام ڏسو ٿا ڪرنٽ افيئر جا هجن جيڪي آهن اسان جا باقي ڊراما آهن جيئن مختلف سانگس آهن انهن جي سانگس کان علاوه هاڻ جيڪا اسان جي ڪوشش رهي آهي خوشيون مهراڻ ٽي وي خوشيون اوهان کي هميشه ڏنيون آهن سهرن جي روپ ۾ ۽ سٺا پروگرامن جي روپ ۾ ته جيڪي اسان جون ڀينرون آهن، ڀائر آهن، دنيا جي ڪهڙي به ڪنڊ ڪڙڇ ۾ ويٺا آهن ته سنڌي سهرو جيڪو آهي ۽ سنڌي لاڏا جيڪي آهن، اهي مهراڻ ٽي وي انهن کي جڏهن به ترتيب آندو ان رنگ ۾ تمام گهڻو پسند ڪيو ۽ مون فقير لاء خود اهو اعزاز آهي. مان پاڻ لاء اهو اعزاز ان لاء سمجهندو آهيان ته اسان ڳوٺن ۾ اهي شيون ڏٺيون سين، ان کي مون محسوس ڪيو ته اسان جو سهرو ڪيترو خوشگوار ماحول اسان کي جوڙي ڏئي ٿو، اسان جي ذهن کي ڪيترو جيڪو سڪون ڏئي سگهي ٿو. گهر ۾ اسان جون جيڪي وڏڙيون آهن، اسان جون ڏاڏيون آهن، نانيون آهن، ڏاڏا آهن، ماما آهن، چاچا آهن، توڙي جو اسان جو جيڪو ڪٽنب پاڻ سان جڙيل هوندو آهي، شادين مرادين ۾ ڇٺي هجي، جيڪي به ايونٽ هجن، ان ۾ ته اسان هڪ ٻئي کان سوا اڌورا اڌورا هوندا آهيون. هڪ ٻئي کان سوا اسان کي اها خوشي اها خوشي ناهي لڳندي ته ان جاء تي سهرا جيڪي آهن ان کي گهر گهر پسند ڪيو ويو ۽ مون کي اها خوشي هئي ته اوهان پنهنجي ريتن رسمن کي پنهنجي ڪلچر کي ان کي ايترو پسند ڪيو ٿا ان سان محبت ڪيو ٿا اها خوش آئند ڳالهه آهي. اتي هڪڙي ڳالهه مون کي ٻي به سٺي لڳي جيڪو منهنجو اهو تجربو رهيو. مون هڪ ڊائريڪٽر طور ان ۾ ڪم ڪيو، مون ان کي ان ۾ رنگ ڀريا جيڪي ڪم آرٽسٽن ڪيو پر جس انهن آرٽسٽن کي به آهي جن ان ۾ ايڏو ملي جلي ڪري اهو سهڪاري ڪم ڪيو. سچ ڄاڻو ته ان مان ڪجهه ته هي جهان ڇڏي پنهنجي اصلي جهان ڏانهن مالڪ حقيقي ڏانهن ويا آهن هليا ته جڏهن اهي مهراڻ ٽي وي جي اسڪرين تي سهرا هلندا آهن انهن جي خوشي انهن جو جهومڻ انهن جو انداز اهو ته منهنجي روح کي ڇهي وجهندو آهي ان جي ڪري ته اسان ڪٿي نه ڪٿي هلي پنهنجن رنگن ۾ پنهنجن ماڻهن کي سهيڙي ڇڏيندا آهيون ته اهي يادگار لمحا اهي يادون اوهان سان جڙيل هجن اهي تڏهن ٿينديون جڏهن اوهان هڪ ٻئي سان محبت ڪندؤ هڪ ٻئي کي گڏ ڪندؤ هڪ ٻئي کي وٺي گڏ ويهاريندؤ تڏهن اهي رنگ اهي ساٿ اهي اوهان جا هميشه لاء جڙيا رهندا ته نئين سال لاء به مهراڻ ٽي وي جي پوري سٿ طرفان ڪوشش هئي ۽ مون فقير طرفان انهن سهرن ۾ وري رنگ ڀريا آهن سو انهن جي تياري ضرور آهي اڄ سڀاڻي ٻئي ڏينهن جن جن جون خوشيون آهن انهن جي خوشين ۾ اهي سهرا ضرور ٻڌڻ ۾ ايندا اوهان سڀني کي اوهان سڀ انهن کي پسند ڪندؤ نوان رنگ هوندا نوان ڪلر ان ۾ ڀريل آهن ۽ نئون انداز ۽ بهترين جيڪي آرٽسٽ آهن انهن ان ۾ پنهنجو ڪم ڪيو آهي ان اوهان وانگي جيئن شادي مرادي ۾ مهمان ايندا آهن اوڙا رنگ ڀريا آهن سو هي رنگ ۽ ساٿ اوهان جو ۽ اسان جو هميشه ۽ مهراڻ ٽي وي جو ساٿ ۽ مهراڻ ٽي وي جون ڪوششون شاهه سچل سامي خود سهرا اهو اسان جي سنڌي سماج لاء سنڌي ماڻهوء لاء پڙهي لکي لاء اهي اسان لاء مين ڳالهيون آهن ته اسان پنهنجي ڌرتيء کي پنهنجن ماڻهن کي پنهنجن ڏاهن کي سڃاڻينداسين تڏهن اڳيان وڌنداسين اسان ٻئي تي ٻئي کي ڏسي ٻي تصوير کڻي ٻيو وڊيو کڻي ان تي اسان ڪيترو به ڳالهائينداسين پر اهو ٻيو هوندو. پنهنجي شيء، پنهنجو گهر جو ڀاتي، پنهنجو ڪلاڪار ان کي سپورٽ ڪيو. اوهان جي گهر ۾ ڪو اداڪار آهي، سٺو اداڪار آهي، ان کي همٿايو. سٺو ليکڪ آهي، ان کي همٿايو. سٺو شاعر آهي، ان کي سٺو اداڪار ٿيڻ چاهي ٿو، ان کي حوصلو ڏيو. توڙي جو اوهان سڄو ڏينهن ٽڪ ٽاڪ تي پنهنجو وقت ڏيو ٿا، فيس بڪ تي وقت ڏيو ٿا، علم کي ايترو ٽائيم نه ٿا ڏيو، ڪتاب پڙهڻ کي ايترو ٽائيم نه ٿا ڏيو، ان پاسي ٽائيم ڏيو. وقت ٿورو هوندو آهي، وقت گذري ويندو آهي، خبر نه پوندي آهي. پوء توهان پاڻ کي ڪيڏو به سلجهائڻ چاهيندؤ، سلجهائي نه سگهندا آهيو. علم کي ٽائيم ڏجي، هنر کي ٽائيم ڏجي، باقي جيڪي ننڍيون ننڍيون شيون آهن، انهن کي ٿوري دير لاء محسوس ڪجي. پنهنجي ٻارڙن کي جيڪو آهي ايترو موبائل به نه ڏيندا ڪيو. انهن کي علم طرف في الحال انهن کي علم جو ئي سبق ڏيو، اهو ئي درس ڏيو، اڳيان هلي ڪري هو پاڻ ئي پنهنجا رستا ٺاهيندا. ٻار کي هلي چوندا آهن ته وقت سر اچي ڳالهه سمجهه ۾ ايندي آهي. ٻار موبائل ڀلي هلائي وڃي، ان ۾ رڌل هجي، پر اهو ان جو وقت وڃي پيو. هي وقت ايڏو تيز وقت آهي ته روز نيون شيون ٿيون اچن. اسد سائين ائين آهي؟ اسد ٺري ميرواهه سان اسد جو تعلق آهي. سنڌ جون اسان جون ٻهراڙيون آهن. خود اسان سڀني جو ٻهراڙي سان تعلق آهي. اسد اسان ٻهراڙي کان نڪري پوء ڪراچي شهر يا دنيا جا ٻيا ملڪ اها ڪهڙي اسان ڪوشش ورتي سين جو دنيا تي اهو ڪم نظر به اچي ٿو، دنيا وارن کي نظر اچي ٿو. ڳوٺ جا ماڻهو ان علم ۾ اڳڀرا آهن، ان ڪمن ۾ اڳڀرا آهن، اهي ڪيئن اڳڀرا ٿين، انهن کي اوهان ڪهڙي تجويز ڏيندؤ؟ سائين ڳوٺ جي ماحول جي حساب سان ته هر هڪ ڳوٺن تائين به موبائل اچي ويا آهن ۽ ليپ ٽاپ اچي ويا آهن، انٽرنيٽ آهي ته ڳوٺ جا ماڻهو به ان ۾ اڳڀرا آهن، ڪوشش ڪن ٿا. پوء ٽڪ ٽاڪ جي توهان ڳالهه ڪئي ته ٽڪ ٽاڪ ٺاهين ٿا جنهن جنهن جي جيڪا وندر آهي اهو ان حساب سان ڪم ڪري ٿو ۽ علم ادب جا به ماڻهو رهن ٿا جيڪي علم ادب کي انهن کي اپريشيٽ ڪن ٿا پسند ڪن ٿا ۽ ان جي باري ۾ ڳولين ٿا گوگل تي پر هاڻي ڏسو ته گوگل تي سنڌي به اچي وئي اسان جو گوگل ترجمي به سنڌ ۾ اچي وئي آهي پنهنجي سنڌي ۽ شايد گهڻن ماڻهن کي خبر نه هجي ته وڪيپيڊيا تي به سنڌي اچي وئي آهي سنڌي وڪيپيڊيا آهي جيڪو مان سوير مان ذڪر ڪيو ۽ وڪيپيڊيا تي اسان گوگل تي اسان ڪا شي سرچ ڪيون ٿا انگلش ۾ ئي اسان سرچ ڪيون ٿا پر ڪوشش اسان کي ڪرڻ گهرجي ته اسان سنڌيء ۾ به سرچ ڪيون سنڌيء ۾ لکي ڪري سنڌيء ۾ توهان لکي سرچ ڪندؤ ٿي سگهي توهان کي رزلٽ اچي سنڌي وڪيپيڊيا جو رزلٽ اچي انسائيڪلوپيڊيا سنڌيانا تان ڪو رزلٽ اچي ڪنهن شخصيت جي باري ۾ ڪنهن لوڪ ثقافتي جيڪو آهي ميوزيڪل انسٽرومينٽ آهي يا ماڳ مڪان جي باري ۾ يا پنهنجي سبجيڪٽ جي باري ۾ جيڪا شي توهان ڪا ڳوليو ڪوشش ڪري سنڌيء ۾ به ڳوليو انگلش ۾ ته اويليبل آهي اتي گهڻا ڪجهه ريسورسز آهن باقي سنڌي ۾ به ڳولهي ۽ هڪڙي ڪوئسٽ آف ناليج هوندي آهي ته ان لاء ماڻهو هڪڙي ڪوشش ڪندو آهي ته يار هي شي مان ايڪسپلور ڪيان هيء ته پنهنجي سنڌي ۾ به ٿورو هڪڙو ته سرچ ڪيو ناليج کي ۽ جي اگر توهان کي نٿي ملي ته وڪيپيڊيا تي هڪڙو اهو آهي ته وڪيپيڊيا تي توهان خود ڪنٽريبيوٽ ڪري سگهو ٿا توهان کي ڪنهن ميوزيڪل انسٽرومينٽ جي باري ۾ خبر آهي سنڌي فوڪ ميوزيڪل انسٽرومينٽ آهي ان جي باري ۾ بوڻيڊو آ بوڻيڊو تي منهنجي خيال ۾ ته سنڌي وڪيپيڊيا تي موجود آهي مضمون پر هڪڙو مان مثال ٿو ڏيان فرض ڪيو بوڻيڊي تي توهان کي اهو مضمون نٿو ملي بوڻيڊو آ چنگ آ الغوزو آ کاڌا آهن توهان ان تي اچو سنڌي وڪيپيڊيا تي اچو توهان بوڻيڊي تي لکو جيتري توهان کي ناليج آ ڀلي غلط به اچي ٿي ڪو لفظ معنيٰ غلط ناليج آ ته اهو ڪو به اشو ناهي توهان ان کي لکي ڇڏيو جهڙو تهڙو لکي ڇڏيو مان يا ٻيا جيڪي سينيئر ايڊيٽرس آهن جيڪي پاليسي گائيڊ لائنس ڄاڻن ٿا اهي وري وري اهي ان کي سنواري بهتر ڪندا. ان ۾ ريفرنس نه آهي توهان کي جو ريفرنس اويليبل آهي هڪڙو سڪو ريفرنس سڪو حوالو ٿي ويو جيڪو آف لائن بڪ بڪ وغيره هوندا آهن هارڊ ڪاپي ۾ توهان ان بڪ جو ريفرنس ڏيو باقي آن لائن ريفرنس ملي ٿو ڪنهن ڪاوش جي اخبار تان ڪاوش ميگزين تان يا مختلف اخبار ٿي ڊان تان يا سنڌ انسائيڪلوپيڊيا سنڌيانا تان توهان اهو ريفرنس کڻي اتي وجهو نٿو اچي ته جهڙو تهڙو ٻن سٽن جو هڪ سٽ جو مضمون لکو جهڙو تهڙو جهڙو توهان جو حال آهي اهو پيش ڪيو ها جنهن جو جهڙو ان کي وري اسان ٻيا جيڪي سينيئر ايڊيٽر اتي ڪم ڪن ٿا يا ان پاليسي ڄاڻ اهي ان کي بهتر ڪندا ته چوڻ جو مطلب ته هڪڙي ناليج شيئرنگ پليٽ فارم ڪولابوريٽولي گڏيل ڪم آهي وڪيپيڊيا تي گڏيل ڪم آهي توهان پاڻ مان فائدو وٺو مختلف سبجيڪٽ تي ناليج وٺو ۽ جيڪا توهان کي ناليج آهي اها توهان ٻين سان ونڊيو دنيا سان شيئر ڪيو پنهنجي ٻوليء ۾ علم کي جيترو جي وڌائبو اوترو وڌندو. بلڪل بيشڪ. ٺري کان نڪري دنيا ۾ ڪم ڪيو پيا هي ڪم ڪيو پيا ڪيئن پيو لڳي؟ سائين بلڪل سٺو پيو لڳي ۽ ڪوشش آهي ته اڃا به اڳتي ڪم ڪجي ان کي جاري رکجي ۽ هي سڄو ڪم آهي آن لائن موبائل تي ويهي ڪري سگهو ٿا ليپ ٽاپ تي ويهي ڪري سگهو ٿا ۽ هڪڙو بائونڊيڊ نه آهيو ته توهان وڪيپيڊيا تي 24 ڪلاڪ پيا ڪم ڪيو توهان اچو سنڌي وڪيپيڊيا تي ڪم ڪيو سنڊي هر آچر آ مهيني ۾ چار آچر آهن چئن آچرن ۾ هر هڪ آچر تي توهان 24 ڪلاڪ مان جسٽ اڌ ڪلاڪ ڪڍو صرف اڌ ڪلاڪ. هاڻي خبر ڇا اٿو؟ هاڻي اهو اٿو جو هاڻي آچر سومر ۽ خميس وسري وئي آهي. هاڻي آهي ٿرسڊي. جي جي. ۽ جي انگريزي ۾ ڳالهائبو ته نوجوان اهو سڀ ان موبائل جي ان ٽڪ ٽاڪ جي ان چڪر ۾ پنهنجي ٻوليء کي گهڻو وساري به چڪا آهن. بلڪل سائين. پر جيستائين ٻوليء کي لکبو نه توهان ڀلي ڳالهايو ڪيترو به. لکندؤ ته توهان کي گرامر سمجهه ۾ ايندو پنهنجو. بيشڪ سائين. لفظ جو لکڻ سان ڏاڍو اوهان کي فائدو ٿيندو آهي. اسڪول ۾ جڏهن سليٽ تي صورتخطي لکرائي ويندي هئي ته ان جو فائدو هوندو هو. خود استاد جيڪو چارٽ تي بيهي بورڊ تي چاڪ سان لکندو هيو ته اهي لفظ اهي اکر اهي اسان جي ذهن ۾ اڄ تائين چٽيل آهن. بلڪل ذهني اوسر ٿي ٿئي. ذهني اوسر ٿئي ته هينئر به مان توهان کي ٻڌايان ته جڏهن اسان مئٽرڪ ۾ پڙهندا هئاسين ته اهي جيڪي سبق هيا انهن جو سمري جيڪا آهي اها هينئر تائين اسان کي ياد آهي اسان ان کي رپيٽيڊلي لکيو هڪڙو ته اسان ڏسون پيا نظرن سان ٻيو وري نظر مان گذاري ان کي جڏهن پني تي لاهيون پيا ته اهو معنيٰ ڊبل هڪڙي اسان جي ميمرائز پئي ٿئي ميموري ۾ اسٽور پئي ٿئي هينئر 20 20 22 سال ٿي ويا آهن ميٽرڪ ڪئي اهي شيون هينئر به اسان کي ياد آهن. خود آئون پاڻ جو روز ڪيترن سالن کان صبح مهراڻ هلي ٿو ته منهنجو هڪڙو اهو ڪم هوندو آهي ته اڄ اسد مون وٽ مهمان ٿي آيو ۽ صوفي ستار مهمان ٿي آيو جيڪا تصوير آهي ان جي سنڌيء ۾ مان لکي ڇڏي ڏيندو آهيان ان کي. اها مون پنهنجي آڌار رڳو باقي ته ٽي وي تي اسڪرين تي ڀلي اسان جي تصوير وڊيو اسان جو اچي پيو نالو اسان جو اچي پيو پر خود جيڪو اسان جو ڪم آهي ته پنهنجي ٻولي کي لکجي ٻيو ڏسي، ٻيو نوجوان اوڙو لکندو، ڪوشش ڪندو، ڪڏهن ڪڏهن اکر ان کي درست نه ايندو آهي ته ان کي ڇا لکجي، کي وڏي ڏجي، ننڍي کي ڏجي، ڪيئن لکبو اهو ان جي ذهن مان نڪري چڪو آهي ته انهي ڪري جيترو اسان پنهنجي ٻولي کي لکنداسين انهي سان بهتر ٿيندو. بلڪل اسڪل ڊولپمينٽ ٿي ٿئي هڪڙو هنري ۽ ان کي توهان ڪيش به ڪرائي سگهو ٿا فري لانسنگ جو دور آهي توهان ڪا شي مضمون لکو ڪنهن بلاگ لکو ته وڪيپيڊيا تي هڪڙو توهان کي آهي اسڪل ڊولپمينٽ ٿئي ٿي ان لاء هڪڙو پروگرام به رکيو آهي حيدرآباد ۾ جنوري ۾ 2024 جنوري ۾ زبردست. وڪيپيڊيا ڇا آهي وڪيپيڊيا تي ڪم ڪيئن ٺهي ڪجي اڪائونٽ ڪيئن ٺاهجي ۽ جيڪو لوڪ ثقافت جو وڪي لو فوڪلور 2024 جو فوٽوگرافي ايونٽ ڪرايان پيو مان ان جو نيشنل آرگنائزر آهيان صحيح ۽ 2023 ۾ به ڪرايو هاڻي 2024 ۾ ڪرايان پيو انهي حوالي سان سڄو هڪڙو پروگرام رکيو آهي هاڻي اسان کي ٻه وينيو اسان جي ذهن ۾ آهن هڪڙو لينگويج اٿارٽي ۽ ٻيو ممتا ضرور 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 اهو جڏهن ترتيب ايندو ته اها ڳالهه ضرور ونڊ ورڇ ڪنداسين. اسد سائين توهان جي مهرباني جي سائين. اوهان قرب جا قدم ڀري آيو ۽ ڏاڍي سهڻي ڄاڻ توهان ڏني ۽ خود ڄاڻ جو جيڪو جهان آهي اهو ماڻهو جيتري ڏئي ٿو اوتري وري پرائي به ٿو. اوهان ٻين کي پنهنجي ڄاڻ ڏيندؤ ته اوهان وٽ وري اڃا ٻي ڄاڻ ايندي، توهان ٻين کان سکندؤ. اهو سکڻ جو جيڪو سلسلو آهي اهو ڏاڍو بهترين سلسلو آهي. اسان ان مان سکياسين واقعي ۾ ته وڏن سان ويهندؤ، سينيئرز سان ويهندؤ، سکندؤ. درگذر توهان ۾ پوء ايندو. پنهنجي آڌار خالي موبائل سان توهان گڏ هوندؤ، ان جي اندر ۾ اوهان جي ۾ درگذر نه ايندو. ۽ اها زندگي ڏاڍي اسپيڊ واري آهي، توهان سڄو ڏينهن رڳو اهو ڏسندو ته ڪنهن ڪيترا ڪمينٽس ڏنا آهن، ڪنهن ڪيترا لائيڪ ڏنا آهن، اهو فاسٽ ڪم آهي. ان سان گڏ توهان پنهنجو پاڻ کي بهتر نه ٿا ڪري سگهو. بهتر توهان تڏهن ڪندؤ، سٺو ڪتاب پڙهندؤ، سٺي گفتگو ۾ ويهندؤ، سٺن استادن کان سکندؤ ته بهتر سماج ۾ ڪم ڪندؤ. رڳو ڪم ئي نه هوندو آهي، سماج کي اوهان ڇا ٿا ڏيو، پنهنجن ماڻهن کي ڇا ٿا ڏيو، اهو به خود اوهان جي ذميواري آهي جيڪا توهان کي نڀائڻي پوندي. اسان سائين هڪ دفعو ٻيهر اوهان جي سائين مهرباني، لک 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 ٿورا ٿورا توهان مهرباني آيو. ڏاڍو سٺو لڳو توهان سان ڪچهري ۾ مزو آيو. محبتون thank محبتون you so اوهان جون. مچ. سو ناظرين هڪڙي ننڍڙي ساهي وٺون ٿا، ساهي کان پوء اسان سان هڪڙا ٻيا زبردست هدايتڪار، اداڪار، انهن جو به پنهنجي سماج ۾ ڏاڍو بهتر ڪم آهي، پنهنجي ٻوليء لاء ڪم آهي ۽ خود اسان جي شاهه عبداللطيف ڀٽائي جا جيڪي سر آهن، انهن تي هن جيڪي ڊراما اهي ترتيب ڏنا، اهي اسٽيج ناٽڪ پيش ڪيا آهن، انهن ۾ هدايتڪاري ڪئي آهي، اداڪاري ڪئي آهي، ان تي ڳالهه ٻولهه ٿيندي. سو هڪ ننڍڙي. اوهان کي اوهان جي پروگرام صبح مهراڻ ۾ آئون اوهان جو پنهنجو مرتضيٰ مجبور اڄوڪي هيء جيڪا رهاڻ آهي صبح مهراڻ ۾ اها صرف ان لاء رکي سين ته جيڪي سنڌ جا ماڻهو آهن دنيا جا ماڻهو آهن اهي اسان جي جيڪا سوشل ميڊيا آهي سوشل جيڪي ڪم آهن خود اهي سوشل اهي ڪم هوندا آهن ته توهان وٽ جيڪو ڪم آهي اهو ان کي ڏيو ان کان وٺو، سوشل ڪم اهو هوندو آهي. سوشل اسان تڏهن ٿيندا آهيون ٻئي جي مدد ڪندا آهيون. خود اهي جيڪا سوشل ميڊيا آهي ان جي حوالي سان اسان ڪمن کي پاڻ وڌائيندا به آهيون. ڇو ته اهڙو مواد ڏئي ڇڏيندا آهيون، اهڙي ڳالهه ڏئي ڇڏيندا آهيون، اهڙي سٺي ڳالهه لکي ڇڏيندا آهيون، اهڙو سٺو مواد رکندا آهيون. خود اوهان جو جيڪو ڪم هوندو آهي، اوهان جيڪو لکندا آهيو اهو اسان جي لاء بهتر هوندو آهي. اسان خود پڙهي مون کي خوشي ٿيندي آهي. اوهان سٺي ڳالهه به رکندا آهيو، سٺي تصوير، سٺي ٻار جي تصوير، پنهنجي اسڪول جي تصوير، پنهنجي ڳوٺ جي تصوير رکندا آهيو. سچ پڇو ته مون کي سٺو لڳندو آهي ۽ ان جي ڪري ئي ڪيترائي مهمان صبح مهراڻ ۾ جيڪي ڏات وارا آهن، سٺي ڏات رکندڙ آهن، اهي ان آڌار تي هن صبح مهراڻ ۾ مهمان بڻيا. ته اهو هڪڙو سٺو رابطو به آهي، زبردست رابطو به آهي، ان کي ان رابطي سان جوڙيو، ان کي اڃا وڌيڪ بهتر ڪيو. رابطو جڙندو ائين ئي آهي ته جيئن هڪڙا مهمان ايندا آهن، ٻيا ويندا آهن ته وري اڱڻ تي صبح مهراڻ جي اڱڻ تي هڪڙو ٻيو اهڙو مهمان، سچ پڇو ته منهنجو ته ڀائرن وانگي ڀاء آهي ۽ دوست به آهي ۽ گڏوگڏ اسان جي هي شوبز جي جيڪا دنيا آهي، منهنجو ڀلي جيڪو استاد هجي اهو انهن سان پيار ڪندڙ آهي ته مون کي خوشي ان لاء به ٿيندي آهي ته هن خود ڏاڍو بهترين ڪم ڪيو آهي پنهنجي آڌار ڪم جيڪو ڪيو آهي هڪڙي سٺي سوچ کڻي اڳتي وڌيو آهي ۽ خود پاڻ آرٽسٽ ٿي هدايتڪاري طرف اچڻ ڏسو ٻه ٻه پاسا هوندا آهن هدايتڪاري ڪيو يا اداڪاري ڪيو ٻئي ڏکيا ڪم آهن. سچ پڇو ته ٻئي ڏکيا ڪم آهن. لکڻ اڃا ڏکيو ڪم آهي، اهو اڃا هڪڙو الڳ ڪم آهي، پر ان سڄي کي ٽيم کي کڻي هلڻ، نوان ماڻهو آڻڻ، انهن کي بهتر ڪرڻ، انهن کي بهتر دڳ ڏيڻ، اها به هڪ سٺي ماڻهوء جي نشاني هوندي آهي. اهو به ڪو دڳ ڏيڻ وارو جيڪو هوندو آهي نه، اهو به وڏي دل وارو هوندو آهي. ۽ اسان وٽ ماڻهو کي ڏسو ته گهر ۾ به ڪوئي نه همٿائيندو آهي، پاڙي ۾ به نه همٿائيندو آهي، پاڙيواري جو خيال نه ڪندو آهي، پر خود جڏهن هتي هن دنيا ۾ ڪم ٿيندو آهي ته هتي ڪو مٽ مائٽ دوست نه هوندو آهي، سڀ ٻاهريان هوندا آهن، پر اهي هڪڙي لڙيء ۾ جڏهن ڳنڍجي ويندا آهن ته پوء سٺو لڳندو آهي، اها ٽيم ورڪ جڙندو آهي، ٽيم ٺهي پوندي آهي، اهي پنهنجن جيان لڳندا آهن. سو اهڙو ئي زبردست مهمان ادا رفيق عيساڻي اسان وٽ موجود آهي. ادا ٿڌڙي ٿڌڙي صبح ۾ اوهان کي سلام. سائين منهنجا وعليڪم خوش آهيو چڱا ڀلا آهيو. زبردست فرسٽ ڪلاس. هونئن ته صبح مهراڻ ۾ ايز اي هدايتڪار منهنجي ويهڪ ٿيندي آهي سڀني مهمانن سان ڪچهري به ٿيندي آهي پوء اسڪرين تي يا مهراڻ ٽي وي تي نظر ايندا آهيون پر اڄ خود اوهان جو اسان جو ڀاڳ پر ڀاڳ ڪيئن چئون ته اڄ طاهره جيڪو آهي اهو موڪل تي آهي ان جي ڪري جيڪو اسان هي ڪلهه کان تياري ڪئي سين ته سڀاڻ ڪهڙا مهمان، روز اها تياري ڪندا آهيون سڀاڻ ڪهڙا مهمان هوندا، ٻئي ڏينهن ڪهڙا مهمان هوندا، ان جي حوالي سان جيڪي مهمان مهمان اچن ته انهن سان ڪچهري ضرور ٿيندي. سو ڊسمبر جي پنهنجي ڪچهري آهي ۽ توهان تمام کوڙ اسٽيج ناٽڪ ڪيا آهن ۽ اڃا به ان کي بهتر ڪيو پيا. خود پنهنجي لاء به ڪو ٽائيم ڪڍو ٿا رڳو ان جستجو ۾ هوندا آهيو؟ سچي ڳالهه اها آهي ته ڪجهه مهينا ته اهڙا گذريا آهن جو مون کي مون گهر کي گهٽ کان گهٽ ٽائيم ڏنو آهي جو پهريون دفعو آهي جو گهر وارا به ناراض آهن ته هاڻي توهان رڳو ڊرامو ٿي آهيو پر ڇاڪاڻ ته جيڪڏهن آئون ڊرامو نه ٿيندس جيڪڏهن آئون رڳو هاڻ گهر جا ڪم ڪاريون ڪندس ته وري جيڪو ڊرامو هڪڙو ڏاڍو ڏکيو آهي ۽ وري ان پاسي ٿورا ڪمزور ٿي وينداسين تنهنڪري الله ها الله سائين جڏهن الله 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 ڪريم ان هڪڙا موقعا فراهم ڪيا آهن ۽ آئون سمجهان ٿو ته اهو سڄو ڪرم ۽ اها جيڪا عنايت آهي اها شاهه عبداللطيف ڀٽائي جي ڪري اسان کي ملي آهي جو ان جي نالي سان هڪڙو سفر شروع ڪيوسين اوڻيهه سو 93 ۾ پنهنجي ڳوٺان ته پوء اهو سفر الحمدلله ڏينهون ڏينهن مٿي آهي اڳتي آهي ۽ تمام گهڻيون اميدون آهن ته شاهه سائين جا سڀ سر ۽ ان جا سڀ داستان اهو جيڪو 400 سال اڳ جيڪو داستان ٻڌائي ويو آهي ڪري ويو آهي ته دل چاهي ٿي ته اڄ جيڪو نوجوان آهن ان کي ڪا خبر ئي ڪونهي. هاڻ ڏسو ته اسان مورڙي جي زندگيء تي ڊرامو ڪيو ته اهو پهريون دفعو هو. شاهه سائين اهو 400 سال اڳ لکي ويو داستان. هاڻ وري جڏهن سراج ميمڻ صاحب اهو گاتو گهر نه آيا اڄ کان 60 سال پهرين لکي ڇڏيو پر اهو ته ڇپيل هو. ڇپيل هو ته اسان کي موقعو ملي ويو. اسان ڪئي بسم الله ڪراچي کان پوء حيدرآباد کان ۽ روپلي ڪولهي جي ڪهاڻي به ٻه اڍائي سئو سال اڳ ٿيٽر ڪيئن ڪجي ايڏو مشڪل. پوء اهو آهي ته جڏهن پاڻ کي وساريوسين ڪم ڪار هڪڙي پاسي پنهنجا شوق ذوق مصروفيتون هڪڙي پاسي ته پوء اسان کي ان مان نتيجو سٺو مليو ۽ هاڻي به وري مشڪل معنيٰ هاڻي جنرل هوش محمد شيدي تي اڄ ڏينهن تائين ڊرامو ڪنهن ڪونه ڪيو ۽ ڏاڍو مشڪل به آهي آئون به سمجهان ٿو توهان به سمجهو ٿا ايز اي آرٽسٽ پر مشڪل ڪم ته ڪبا نه. ظاهر اهي به ماڻهو ئي ڪندا آهن سماج ۾. سچ پڇو ته ايوب گل سان ڪلهه ڪچهري ڪندي ڪندي مون چيو ته هڪڙو اهڙو ڪردار جيڪو موجود آهي هينئر ته اسان روپلو ڪولهي ڪونه ڏٺو هو نه، گاتو گهر نه آهي، اسان ڪونه ڏٺو نه مورڙو، پر مائي جندو اڄ موجود آ. هن مائي جندو چيو ته منهنجي پٽ جي قاتل کي ڦاسي ڏيارينديس. ان کي ڪروڙن جي آفر ٿي، ان تي ايڏا پريشر اڄ به موجود آهي، پر هن چيو نه منهنجي پٽ جا جيڪي قاتل آهن انهن کي آئون ڦاسي ڏياري پوء ڇڏينديس. مون چيو ان تي ان تي ڪنداسين. سو اسان جو الحمدلله. اهي اهي سبجيڪٽ کڻي نڪتا آهيون پوء ان ۾ مولا ڪاميابي ڏئي ٿو. نه نه ڪاميابي تڏهن ملندي صوفي ستار ويٺو آهي ته صوفيء به ڏاڍي ڳالهه ڪئي ته هڪڙو تڪليف وارو سفر ماڻهو هڪڙو جڏهن ڪري اڳتي وڌي ٿو پوء توهان کي آساني ٿي ٿي وڃي ڪو به ڪم ڪرڻ لاء جڏهن توهان هڪڙو ڏکيو پيريڊ گذاري ٿا وڃو شاگرد آهي اسڪول ويندو آهي ته هن کي حالي اها ڏکيائي ٿيندي آهي ته مان پهرين درجي ۾ آهيان ٻئي ۾ آهيان چوٿين ۾ آهيان مان ڪيئن ڪاليج تائين پهچندس، ڪيئن يونيورسٽي تائين پهچندس، پوء اهو جڏهن سڄو سفر طئي ڪري ٿو ته دنيا ۾ ان کي وري ٻيا مرحلا ڏسڻا ٿا پون، اهي ڀوڳڻا ٿا پون، اهي تڪليفون ڀوڳڻيون ٿيون پون، اهو ساٿ نه ٿو رهي، اهو والدين واري جيڪا ماڻهو کي چوندا آهن ته ٻانهن ٻيلي واري جيڪا سپورٽ آهي اها به نه بچندي آهي ماڻهو لاء ته ان کي پوء پاڻ کي ڪردار ادا ڪرڻو پوندو آهي. خود توهان ڊرامي جي ته ڳالهه ڪئي، مورڙي جي جيئن ڳالهه ڪئي، مورڙي جو اهو سبق اسان ڪتاب ۾ ته پڙهيوسين خود منهنجي لاء ۽ اها ڪهاڻي مون کي ڏاڍي منهنجي لاء اتساهه به هو. خود مون کي ڪتاب پڙهيو. ڪراچي ۾ کوڙ سارو ڪم ڪيو اتي رهياسين ته هر وقت اهو هوندو ته مورڙي جي قبر ڪٿي هوندي، مورڙي کي ڪيئن ڏسجي. ان لاء به گهمڻ ڦرڻ اهو مون ڏٺو. پر خود پوء مان جڏهن مورڙي جي ڀائرن جون ۽ مورڙي جي مزار ڏٺي ته مون چيو اهي ڪردار ئي آهن انهن وٽ وڃڻ گهرجي. ڪراچي جي هر ماڻهو ٻيو گهمڻ وڃي ٿو پر ان کي مورڙي جي پوء خبر نه هوندي ته ان جي قبر ڪٿي آهي. ٺيڪ آهي سائين. هاڻي ان کي وري خود شاهه ڪري ڇڏجي، فقير ڪري ڇڏجي اتي تختي لکي پئي آهي. اهي فوٽو موجود آهن. ته اسان کي پنهنجي هيروز جي به ڳولا ڪرڻ، انهن تي لکڻ، ان تي ڊراما ڪرڻ، ان پاسي به نوجوانن کي اچڻ گهرجي، ڪم ڪرڻ کپي. صوفي ستار پئي ڳالهه ڪئي. صوفي ستار پهرين ڪهڙي، ڪٿي اهو پهريون ڏک ڪڍي، مائٽن جو، ڀائرن جو، پاڙي وارن جا ڏک سڀ، اها ڪهڙي پهرين اسٽيج هئي جتي وڃي انهن ڏکن کي توهان ائين ڦيري ۾ گم ڪيو؟ سر پنهنجو حيدينس گاٽ ٽيلنٽ جي نالي سان هڪڙو پروگرام ٿيو هيو جنهن ۾ مان اسڪول کان بعد پاڻ ٻاهر وڃي پروفيشنلي هڪڙي پرفارمنس ان ۾ ڪئي پوء آهستي آهستي ڪا خبر ئي ڪانه پئي ۽ اهو سلسلو جاري ٿي ويو ۽ جيئن ته توهان ڳالهه ڪئي ته ابتدائي صورت ۾ ڏکيو هوندو آهي ۽ اڳيان هلي آسان ٿيندو آهي اڳيان آسان ان سينس چئجي ته چلو توهان پختا ٿي ويندا آهيو مشڪلاتون پوء به هونديون آهن توهان کي. ان ۾ رنگ توهان پاڻ ڀريندا آهيو پر هڪڙو ان سفر ۾ پهچڻ ان قافلي تائين پهچڻ به هڪڙو وڏو ڏکيو ڪم آهي. وڏو ڏکيو ڪم آهي بلڪل بلڪل. ائين آهي نه؟ بلڪل سر. ان کان پوء اهو سلسلو شروع ٿيو. بلڪل. ڪٿي سمجهو ٿا هينئر پاڻ کي ڪٿي سمجهو ٿا ته ڪيتري ڪمي آهي ڪيترو بهتر ڪيو آهي ڪيترو بهتر ڪرڻ جي ضرورت آهي. سر اڃا سکان پيو ۽ پاڻ اڪيڊمي به هلايان پيو سيکاريان پيو جيترو مون کي علم آهي اهو وڌايو پيا اهو وڌايان پيو زبردست پاڻ به ايون جيئن ته ڳالهه ڪجي ته اڄ جي جديد دور جي انٽرنيٽ آهي اسان وٽ ته دنيا ۾ ڪنهن ليول تائين اسان وٽ ڪم ٿي رهيو آهي ۽ فرسٽ آف آل جيڪو آهي سو توهان ڪنهن به ڪم کي مثال جي طور تي اڄڪلهه اسان جيڪڏهن ٽڪ ٽاڪ ٺاهيون ۽ اوٽ پٽانگ حرڪتون ڪري ان تي صرف پنهنجو وقت زيان ڪيون اسان وٽ هر شعبي جو هڪڙو طريقي ڪار آهي نه جيئن ته ڏسو توهان ايڪٽنگ اگر ادارن ۾ وڃو ايڪٽنگ سکندو ته توهان کي انهن وٽ سيليبس هوندو توهان کي هو ايڪٽنگ سيکاريندا ته هاڻي ڊانس جو سيليبس ڪيئن ٺاهجي ته اهو مان لکان پيو ٺاهيان پيو ڊفرنٽ ڊانس ٽائپس تي ڪم ڪيان پيو ويڊنگس ڪوريوگرافي ڪندو آهيان ڪلاسيڪل ڪٿڪ ايون مون پنهنجو هڪڙو جونرا جيڪو آهي اهو منهنجو ڪٿڪ ڪلاسيڪل ڪٿڪ آهي هاڻي ڪٿڪ جيڪو ورڊ آهي اهو سنسڪرت جو ورڊ آهي جنهن جي معنيٰ آهي ڪٿا مطلب ته اسٽوري، اسٽوري ٽيلر جيڪو ڪهاڻي ٻڌائيندڙ هجي سو انهي کي ۽ صوفي کي اسان جي جيئن سازن جي وڄت الڳ آهي اسان جو صوفياڻو راڳ جيڪو آهي سو انهي کي مان ڪوشش ڪئي ته جيڪو آهي سو ڪلاسيڪل ڪٿڪ کي ۽ جيئن مولانا روميء جو رقص آهي ميڊم عابده پروين جي جيڪا هو ديوان خيال آهي جيڪو آهي ان ۾ هو رمز ۾ ڳائيندي آهي ۽ انهن سڀني کي ملائي ڪري جيڪو آهي سو هڪڙو فيوجن تيار ڪجي. فيوجن چئبو آهي جڏهن ڪنهن ٻن ٽن ڊانسنس کي توهان ملائي ڪري هڪڙو فيوجن الڳ سان تيار ڪيو جنهن کي مون نالو ڏنو آهي صوفي ڪٿڪ جيڪو آئون پنهنجي سنڌي ڪلامن کي ڪوريوگراف ڪري انهن کي پرفارم ڪيان ٿو. هڪڙو اهڙو پاڻ سان گڏ گروپ هجڻ کپي دنيا جا ماڻهو ڏسن ٿا. جي سر. ته هاڻي ضروري آهي ته پنهنجي سنڌ ۾ ته ڪم ڪيو ٿا دنيا ۾ توهان ويندؤ دنيا ۾ خود ان جي وڏي مڃتا آهي. بلڪل آهي. اسان وٽ مڃتا آهي. اسان وٽ مڃتا اها اها ملي ٿي ان جا پسند ڪندڙ ماڻهو آهن. خيال کي سمجهندڙ آهن. چوندا آهن ڀت تي هڪڙي لکيل ڳالهه مان به اوهان پرائي سگهو ٿا. نه پرائڻو آهي ته ڪتاب پڙهندو ته به توهان ڪجهه ڪونه پرائي سگهندو ته ان جي لاء توهان هڪڙو پورو گروپ ٺاهڻ کپي. خود توهان هاڻي پاڻ جنهن انداز ۾ پهتا آهيو هاڻي اسان سڀني جي سامهون اهو انداز اچي چڪو آهي. ان کي هاڻي مزيد اڳتي وڌائڻ جي ضرورت آهي. سر بلڪل وڌائجي پر هاڻي ڳالهه اها آهي جو اسان وٽ جيئن ته توهان کي مان چيم ته بس اسان وٽ جيڪو نوجوان نئون طبقو جيڪو آهي اهو چئي ٿو ته فاسٽ بس جهٽ پٽ ٿئي هاڻي جهٽ پٽ اهو توهان کي محسوس ٿئي ٿو؟ ها سر بلڪل توهان کي به؟ مون کي به محسوس ٿئي ٿو ڇو جو مان مان سر جيسين تائين سکيو آهيان ته مون تقريبن ڪلاسيڪل ڪٿڪ جو صرف تين تال ايڪ تال صرف رڌم تي اچڻ جي لاء ته مون ٻه ٽي سال پريڪٽس ڪئي آهي هتي هي چوندا آهن ته مهيني ۾ اسان کي جيڪو ڏهن سالن جو ايڪسپيرينس آهي اهو ڏئي ڇڏ. ساري گاما سکڻ لاء به چوندا آهن ته منٽ هجڻ کپي ها نه منٽ کان مٿي ٽائيم نه سر ناهي ائين ڪانهي نه اهو ائين توهان سمجهو هي ٽڪ ٽاڪ ها سمجهندا ها ٽڪ ٽاڪ سمجهندا. ها سر توهان پوء ڪلاسيڪل ان ان ۾ توهان کي ڇا فيل ٿيندو آهي جڏهن اها شيء ڏسو ٿا توهان نوجوان پوء ڇا سمجهندا آهيو؟ پوء سر سمجهائڻ جي ڪوشش ڪندا آهيون ته هڪ ته پوء وري ڏسندا آهيون بعد ۾ ته ته هڪڙي ماڻهوء جي پنهنجو ڪيترو آهي ان ۾ دلچسپي ته هو ڪيترو پنهنجو ذهن لڳائي ٿو ان ۾ بٽ پوء هو چوندا آهن ته سر بس پوء اسان کي هي سيکاري بس سائيڊ تي ڪيو يا هڪڙي سانگ جي لاء اسان کي صرف هڪڙو سانگ تيار ڪرائي بس سائيڊ تي ٿيون جيڪڏهن نه توهان شروع کان ٿوري محنت ڪندؤ جيڪڏهن واقعي توهان کي هن ۾ رهڻو آهي ۽ طويل هڪڙو سفر طئي ڪرڻو آهي ته پوء توهان بيسيڪلي سٺي طريقي سان سکو ان سان اهو ٿيندو جو توهان کي جڏهن سکيا اچي وئي ته توهان هڪ ته اڳيان بهتر ۽ نواڻ ڪم ۾ آڻيندؤ، ٻي شيء اها جڏهن توهان کي موقعو ملندو ته توهان پنهنجا هڪڙا سٺا ۽ بهترين شاگرد تيار ڪري سگهندؤ پر ته. خود جيڪو اڄ پاڻ ٽائيم نه ٿو ڏئي سڀاڻي ٻين کي ڪيترو ٽائيم ڏيندو؟ ٻئي کان ڪيترو ٽائيم طلب ڪندو؟ اهو ته ڪونه ٿي سگهندو. بلڪل بلڪل ڪونه سر ٿيندو. بلڪل سر. اها سٺي ڳالهه آهي هڪڙي آرٽسٽ جي، هڪڙي ڪلاڪار جي هو پنهنجي زندگي ارپي ڇڏيندو آهي. بلڪل سر بلڪل. فقيريء ۾ به زندگي پنهنجي ارپي ڇڏيندو آهي. بلڪل سر. اداڪاريء ۾ به ارپي ڇڏيندو آهي، موسيقيء ۾ به. اها هن کي خبر نه هوندي آهي ته مون کي دنيا ڄاڻي پئي نه پئي ڄاڻي مون کي پر خود هي جيڪو سوشل ميڊيا جو دور آهي ڪنهن جو سٺو آواز آهي، ڪو درياء جي ڪپ تي ويهي ڳائي پيو، ڪو چڙو وڄائي پيو، ڪو چنگ وڄائي پيو، ان جي ڳالهه به دنيا تائين پڄي ٿي وڃي، وڊيو رکجي ضرور. پر رڳو اهو هڪڙو وڊيو ته ان جي ڪم جو ڪو نه ٿيندو. ان جي زندگي، ها هڪڙي ڪلام تي، هڪڙي ڌن تي کوڙ نوان راڳي به ٺهي ويا، اداڪار به ٺهي ويا. پر تسلسل جيڪو هوندو آهي، اهو برقرار رکڻ لاء ٽائيم ڏيڻو ضرور پوندو آهي. سو تسلسل برقرار رکون ٿا، ادا رفيق سان ڳالهه ضرور ٿيندي. هڪڙي ننڍڙي ساهي وٺون ٿا. صبح مهراڻ ۾ ناظرين وقت ٿيو آهي هڪڙي ننڍڙي ساهي جو، ساهي کان پوء. پروگرام صبح مهراڻ ۾ صبح مهراڻ جي پروگرام جو هي آخري حصو آهي. آيل مهمانن سان ڪچهري جيڪا هلي ٿي ۽ خود موسم جي ڪچهري ته شروع ۾ جيئن رکي سين ته جيڪي ڊرائيور ڀائر آهن اهي هن موسم ۾ پنهنجو به خيال رکن ۽ گڏ ان سان گڏ سفر ۾ جيڪي گڏ هوندا آهن انهن جو به خيال انهن کي رکڻ گهرجي. ڌنڌ ايترو هوندو آهي خود هر ماڻهو جيڪو ٻيو ڊرائيونگ ڪري ٿو گاڏيء ۾ ڪنهن سفر تي وڃي ٿو ته ٿورو پاڻ ۾ صبر ۽ ٿورو خيال رکڻ، منزل تي ضرور پڄڻو آهي پر اوڙو ٽائيم، ان ٽائيم جو خيال رکڻ، ٻين جي زندگين جو خيال رکڻ اهو به ضروري آهي. ڏاڍي تڪليف واري ڳالهه ٻڌڻ ۾ جڏهن ايندو آهي، نقصان ٿيندو آهي. سچ پڇو ته اهو اوهان جو پنهنجو ته نقصان هوندو آهي، گڏوگڏ جيڪي اوهان جي ڳالهه ٻڌندا آهن، خبرن ۾ ڳالهه ٻڌندا آهيون، اهڙا واقعا ٿيندي نظر ايندا آهن. روڊ رستي جو اندازو نه هوندو آهي. نوجوان خود جيڪو آهن اهو تمام اسپيڊ ۾ گاڏي هلائيندا آهن ته والدين کي ڇا پر ٻين سڀني کي به اها تڪليف ٿيندي آهي. توهان جيڏي به وڃو پنهنجي سفر کي سهڻو بڻايو ۽ ٿورو سفر ۾ برداشت جو مادو هجڻ کپي. يا ته ايترو جلدي ماڻهو نڪري يا ته ڪلاڪ ليٽ ٿي وڃي ته ان جو خير هجي. اندر ۾ اها ڪاوڙ، اهو جيڪو اوهان وٽ غصو جيڪو اچي ٿو، ان کي ختم ڪرڻ گهرجي. ادا رفيق توهان ڳالهه ڪئي، ڊراما، فيلڊ، ڏينهن رات اداڪاري اهو ته هلي ٿو. ٿڪجي ٿو ماڻهو؟ يقينن ماڻهو ٿڪجي ٿو ۽ ٿڪجڻ به کپي پر مون کي ٿڪاوٽ ڪونهي آئون پنهنجي ڳالهه ڪندس صحيح ته اهڙو ڪو جنون آهي جو سچي توهان کي ٻڌايان جنون آهي جي ڪم رهجي ويندا آهن وقت سر نه ڪري سگهندو آهي ماڻهو سوچيندو آهي ته منهنجا اهي رهيل ڪم آهن منهنجو ٽارگيٽ آهي اهو مون کي پورو ڪرڻ بس ٺيڪ آهي ماڻهو لائيف ۾ ڪجهه ٽارگيٽ ته ٺاهي ٿو پر جيڪڏهن ٿڪاوٽ ٿيندي نه ته ماڻهو رهجي ويندو. معنيٰ مون کي نه ننڊ آهي ۽ منهنجو ڏينهن رات هڪ آهي. هڪڙا هڪڙا ٿي ويا نه ٿي ويا ان تي مون کي فخر نه آهي. مون کي هٺ وڏائي نه آهي. آئون چوان ٿو ته اهو ته ڪجهه نه آهي اڃا اڳتي ڪم ڪرڻو آهي. سرڪار لطيف چئي ٿو جان جان هئي جيئري تان ورچي نه ويٺي. بس جيستائين چند پل ماڻهو هتي آهي نه ان ۾ ورچڻ ۽ ان ۾ ٿڪجڻ ۽ ان ۾ ويهي رهڻ بس اهو منهنجي زندگي ۾ ناهي. دنيا ڇا چوندي اهو ڪيترو عرصو رهيو ذهن تي؟ اهو رهيو ئي ڪونه. ڪونه رهيو. رهيو ئي ڪونه. سو مخالفتون ٿين ٺيڪ آهي سڀ ڪنهن جو حق آهي. ظاهر آهي. ڪو صحيح ڪندو هوندو ڪو ذاتي رنجش جي بنياد تي ڪندو هوندو ان طرف ڌيان ناهي. هڪڙي آرٽسٽ وٽ درگذر ڪيترو هوندو آهي؟ آرٽسٽ وٽ درگذر مون ڏٺو آهي فون ڪال آهي هڪڙي فون ڪال وٺو هلو هلو فون ڪال ڊراپ ٿي آهي جي توهان ڳالهه پئي ڪئي. اصل ۾ درگذر آهي ڪون مون جيتري قدر ڏٺو آهي آرٽسٽ ته پري ٿيو پر ڪٿي به ڪونهي پر ڪاميابي آهي درگذر ۾. هجڻ کپي. بلڪل ڪاميابي آهي ئي ان ۾ ته توهان ڇڏي ڏيو نه. ڪير توهان جي تعريف ٿو ڪري گلا ٿو ڪري توهان ان جا محتاج نه ٿيو. واهه. توهان پنهنجو ڪم ڪيو. ڪم ماڻهو ڪنهن جي لاء ٿو ڪري؟ پنهنجي ڌرتي لاء، پنهنجي ٻوليء لاء، پنهنجي ماڻهن لاء. ته پوء ڇڏي ڏيو ته ڪير تعريف ٿو ڪري ڪير گلا ٿو ڪري. جيڪڏهن انهن لاء توهان ڪم ڪندا نه ته توهان ڪڏهن به مري نٿا سگهو. توهان موجود هوندا. پاڻ کي زنده رکڻو آهي ته درگذر ڪرڻو آهي. درگذر ڪيو ۽ ڪم ڪيو. سٺي ۽ طبيعت سٺو ڪم ڪيو. سٺو ڪم ڪيو. ۽ سٺا شاگرد پيدا ڪيو. جي ها. ۽ نوجوان پيدا ڪيو. توهان ڏسو پيا هينئر آئون نوان نوان دوست کڻي پيو اچان. نوان نوان اهي صوفي کڻي پيا. ستار ته ڳالهه ڪئي توهان چيو نوجوان صوفي کي خود جيئن پنهنجي رنگ ۾ اچي ٿو. صوفي چئي ٿو ته اها برداشت ڪونهي ڪو، اهو ٽائيم ڏيڻ ڪونهي ڪو. اوهان ڪيترو ان کي فيل ڪيو ٿا ۽ انهن سڀني شين کي پوء به ماڻهو کڻي هلي ٿو. کڻي هلڻو آهي. ۽ برداشت پاڻ کي ڪرڻو آهي. پاڻ کي برداشت ڪرڻو پوندو آهي. ٻئي کي ڇو چئجي ته تون برداشت پيدا ڪر، نه برداشت پاڻ ۾ پيدا ڪرڻي آهي ۽ سڄي جهان کي کڻي هلڻو آهي. سڄي جهان مان مراد توهان جي فيلڊ سان جيڪي وابسته ماڻهو آهن، ميل فيميل آرٽسٽ آهن، انهن کي کڻي هلو ۽ ڪوشش ڪريو ٻه رپيا توهان پاڻ به ڪمايو ۽ انهن سڀني سان شيئرنگ ڪيو. جي صرف توهان پاڻ پنهنجي پيٽ لاء سوچيندا ته توهان ختم ٿي ويندا پر جي توهان سڀني لاء سوچيو نه ته خدا جي ذات توهان کي ختم ڪندي ڪونه ڇاڪاڻ ڪنهن جي نه ڪنهن جي صدقي ڪنهن جي نه ڪنهن جي ذريعي روزي جڙيل رهي ٿي. ڀلا اسٽيج اسٽيج جو دور رهيو توهان اسٽيج کان سفر ڪيو خود اسان سڀني جو اسٽيج وارو سفر آهي استادن کان سکيا جيڪا ورتي اها ئي اسان کي ڪم آئي ته اسٽيج جي پاسي اچڻ هڪڙو سٺو استاد به ٿي سگهجي پيو ۽ سٺو هٽ به هلائي سگهجي پيو، ماڻهو ڪاروبار به ڪندا سڀ. اوهان جي اندر ۾ هميشه اهو ايڪٽ ئي رهيو ڇا؟ مون کي 37 سال ٿي هاڻي 38 ۾ ٿي ويو آهيان. سچ پڇو ته مون جيڪي ميڊيڪل اسٽور هلايو ڏهه سال هلايو پر ناڪام ويوس. ٿورو گهڻو زمين تي ڌيان ڏنو ناڪام وري مقاطا کيا. سڀ سڀ نقصان جيڪي تجربا ڪيا سڀ نقصان يعني منهنجي اندر ۾ مون حيدرآباد ۾ اچي هڪڙو ڪاروبار ننڍو شروع ڪيو مون کان نه هليو ۽ اهي پئسا اٺ ڏهه لک روپيه جو جيڪو سيڙپ ڪئيسين اهي به ان ۾ لاس ٿي ويو اڇا هي وري اهڙي ڪرت جنهن سان جنون جنهن سان عشق جنهن سان چريائپ اها واحد فيلڊ آهي جنهن ۾ مون کي نقصان نه ٿيو آهي جنهن ۾ مون کي رڳو فائدو ٿيو آهي ۽ فائدو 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 ئي ٿيو آهي ڇاڪاڻ هتي هڪڙي سوچ کڻي آياسين ته ڪم ڪرڻو آهي ۽ ان ۾ سڀني کي گڏ کڻي هلڻو آهي پوء مون ڏٺو ته اڇا ڪم وري ڊفرنٽ ڪرڻو آهي ڊرامو الاهي ڪن پيا توهان کي خبر آهي الاهي دوست ڪن ڀلي ڪن هر ڪنهن کي حق آهي ۽ ٿيڻ به کپي پر مون وري ڪوشش ڪئي ته شاهه سائين جو پيغام ۽ ڊفرنٽ سبجيڪٽ جيڪي ڪير نٿو ڪري ته پوء ان ۾ هڪڙي ڪاميابي ملي. توهان هن ۾ هڪڙي ڏاڍي سٺي ڳالهه ڪئي ته مون جيڪو ڪم ٻيو ڪيو ان ۾ نقصان ڪيو صرف اها ڳالهه مون کي ان لاء توهان کان مون پڇي ته والدين سوچيندا آهن ته اولاد کي نه بابا هي ڪم توهان کي ڪرڻو پوندو ۽ اهو اهو ڪم اهو دل سان نه ڪندا آهن والدين پوء شڪايت ڪندا آهن ته اسان پنهنجي ادا اولاد کي تي ڏاڍي ڪوشش ڪئي سين ته هي ٿيڻ کپي هي ٿيڻ کپي اهو ٿي نه سگهيو پر جيڪو جنهن ۾ هن جي شوق آهي هن جو پسند جو ڪم آهي اهو ان کي دلچسپي سان ڪندو ۽ زندگي ڀر ان سان ڪندو جي ان ۾ واقعي اها آهي ته ائين آهي. بلڪل ائين آهي ڏسو نه اسان هروڀرو چئون اولاد اسان جو ڊاڪٽر ٿئي ڊاڪٽر ٿئي ڊاڪٽر ٿئي بابا هن کي شوق ئي ڪونهي نه هو سي ايس ايس ڪرڻ ٿو چاهي توهان چئو ٿا ڊاڪٽر ٿئي يا هو ميٿاميٽس ۾ هو اداڪار ٿيڻ چاهي ٿو راڳي ٿيڻ چاهي ٿو. هاڻي هو هو سڄو ڏينهن پيو فائن آرٽ جو ڪم ڪري توهان هن کي ويٺا چئو ڊاڪٽر ٿيو اهو ڊاڪٽر ٿيندو ڪيئن؟ هن کان پڇيو ته بابا تنهنجو شوق ڪهڙي فيلڊ ۾ آهي؟ توهان ان ۾ ڇڏي ڏسو ۽ سپورٽ ڪري ڏسو ته وارا ايڏو اڳتي ويندو. اهڙا ڪئين مثال آهن. راندين جو ڪڏهن شوق رهيو؟ راند ڪهڙي؟ ها ڪهڙي راند؟ والي بال. والي بال. ها ننڍي هوندي جام ڪئي ۽ دل سان ڪئي. هاڻي ظاهر آهي موقعو ڪونهي وقت والي بال ڪونهي. کي ڪيئن پروموٽ ڪجي؟ سنڌ ۾ اسان وٽ رانديون نه هئڻ برابر آهن. گهٽين ۾ کيڏندي نظر ايندا نوجوان ٻئي هنڌ پوء دنيا ليول تي اهي نظر نه ٿا اچن. اصل ۾ وڏن شهرن ۾ والي بال نظر ڪونه ٿي اچي پر اڄ به ڳوٺن ۾ ڳوٺ يا ننڍا ڪجهه ننڍا علائقا شهر ڪجهه علائقا اتي آهي ۽ اها ڏاڍي صحتمندي جي نشاني آهي والي بال کيڏڻ هڪڙي زبردست راند آهي ۽ سٺو شام جو وقت پاس ٿئي ٿو ۽ ان کي پروموٽ ڪرڻ کپي ۽ اهو ادارا ڪن ته وڌيڪ صحيح آهي. ادا رفيق جي مون ڳالهه ڪئي ته اسان رڳو فن جي حوالي سان هڪ ٻئي سان دوستي وارو ناتو جڙيو آهي پر راند به اسان ٻنهي کي اها هڪڙي راند وڻي ٿي اسان ڪم باقي مختلف ڪندا آهيون راند مون کي والي بال وڻندي آهي واڻي والي بال ننڍي هوندي کان ڏٺي کيڏي ته سٺو لڳندو آهي. ڪرڪيٽ جيتري آهي کيڏندا نوجوان سدا کيڏن. ملاکڙو آ، ڪوڏي ڪوڏي آ، جيڪي به اسان جون رانديون آهن سڀ کيڏو. والي بال به کيڏو. علم پرايو رانديون به کيڏو. راندين کي به ايترو اڳيان آڻيو. ان ۾ اڳيان وڌي اچو. انتظار نه ڪرڻ کپي. ان ۾ اوهان سڀ ايندڙ جيڪو سال آهي ان ۾ نوان عهد ڪيو. نئين جستجو ڪيو. پاڻ کي جستجو ۾ وجهو. محنت ۾ وجهو. پاڻ کي تڪليف واري ڪم ۾ آڻي ته ڏسو نه. ان مان توهان بهتر ڪندؤ، ان جا بهتر نتيجا ملندا. گهر ۾ ماڻهو ويٺو هوندو، ڪاوڙ ۾ ويٺو هوندو، ساڳي سوچ کنيو ويٺو هوندو، اڳتي ڪونه وڌي سگهندو. صوفي ائين آهي؟ بلڪل سر. صوفي ڪيترو درگذر ڪري ٿو هاڻي پنهنجي اندر ۾؟ سر ڪافي. ڪافي؟ ها ها هر ڳالهه کي. نئين سال ۾ ڪهڙي نئين شيء پيو آڻي صوفي؟ سر نئين سال ۾. پنهنجي ڪلا ۾ ڪيتري بهتري؟ ها سر نئين سال ۾ اهو آهي جو ڪوشش ڪبي ته ڪجهه نيون شيون آڻجن ۽ نوان هڪڙا آئٽمس کڻجن جن کي تيار ڪجي. جيئن ته مون سوچيو ته اسان وٽ هڪڙي دوست مون کان اچي ڪري پڇيو ته اسان وٽ هو جمال جا اسٽيپس ڇو ڪونهن، اسين رڳو عام شيء ڪندا آهيون جيڪا ڪليپنگ ۽ رڳو ائين چٽڪيون وڄائيندا آهيون، بلوچن وٽ پراپر اسٽيپس آهن ته توهان ان کي ٿورو موڊيفائي ڪري. جمال کي ان ۾ آڻينداسين، جمال اسان وٽ هلي جام ته ان ۾ ضرور آڻينداسين. صبح مهراڻ ۾ اچي ڪيئن لڳو اوهان کي؟ تمام بهترين سر، تمام سٺو ايڪسپيرينس رهيو ۽ توهان جي مهرباني آهي توهان انوائيٽ ڪيو، پنهنجا خيال ونڊياسين دوستن سان ۽ پنهنجو جيڪو ميسيج هيو ۽ اڳيان پهچايوسين ته يقينن اهو ميسيج انهن ماڻهن تائين پهتو جيڪي ان شيء کي جوائن ڪرڻ چاهين ٿا. جيئن ته پنهنجي ڪيريئر جي حساب سان ته توهان کي جيڪو صحيح ٿو لڳي توهان ان کي ئي سليڪٽ ڪيو. جيئن ته سائين به ڳالهه ڪئي ته اولاد کي ان ڏانهن ئي ته پنهنجو آڻجي، ان ئي دڳ تي آڻجي. ها ته جيڪو هو پاڻ ڪرڻ چاهي ٿو. ڏاڍو زبردست ادا محبتون قائم هجن انشاء الله تعالي هميشه بهتر ڪرڻ جي جستجو هجي جستجو آهي ڪوشش به آهي. ۽ وقت ملي ته پنهنجو ڪم ڪري ڇڏجي. بلڪل سر. انتظار نه ڪجي، ڪنهن جو انتظار نه ڪجي، توهان کي موقعو ملي ته ڪم ڪجي ۽ اهو ئي اوهان جو اصل حوصلو به هوندو آهي، جستجو به هوندي آهي، پر توهان ٻين ڳالهين ۾ پاڻ کي الجهائيندؤ ته وقت گذري ويندو، توهان ڪم ڪري نه سگهندؤ. نياپو ڪو ننڍڙو. بس پنهنجي حصي جو ڪم ڪجي ۽ اهو جنهن جو تعلق ڌرتيء سان، پنهنجي وطن سان، پنهنجي ٻوليء سان هجي. باقي زبردست موسم آهي ۽. کاڌن پيتن جي موسم آهي. کاڌن پيتن جي آهي. سچ ٻڌايان توهان کي ته سڀاڻي ڳوٺ وڃان پيو. ساڳ کائبا. اهو ساڳ ۽ ديسي ڪڪڙ جا بيدا. بصريون. مون چئي ڇڏيو آهي بصريون ۽ ديسي مرغيون ۽ هي ڏسو اسان هي هڪڙو پيغام اهو جنرل آهي ته اسان ديسي مرغي جنهن جو راڄ هوندو هو نه ڪڪڙ ديسي ڪڪڙ ديسي ڪڪڙ مان ڪيڏا وڏا فائدا آهن ٺيڪ آ اهي بيدا اهي ديسي ڪڪڙيون اڄ به بيدو اهو 50 60 ۾ ڪونه ٿو ملي ته اهو جيڪو اسان جي عورت کي يا اسان کي ان طرف ڌيان ڏجي بزنس ان کي ته ان ڪاروبار کي ان کي وڌائجي ڪچهري وقت ڏجي ۽ گهمجي ڦرجي. اسان آهيون اوطاقن جا هراڪ ڪچهري وارا سو چوندا آهيون ته ڪلاڪن جا ڪلاڪ پر هت آهي سيڪنڊ ۽ لمحا. وڏي مهرباني لک ٿورا توهان جا. اڄوڪو پروگرام صبح مهراڻ ۾ موڪلايون ٿا. انهي آڌار تي ته وري ڪنهن نه ڪنهن رنگ ۾ اوهان سان مخاطب ضرور ٿيبو. نئين سال لاء اوهان لاء اسان جون نيڪ تمنائون آهن. دعاگو آهيون اوهان لاء ته نئين سال ۾ اوهان هڪڙو نئون قدم کڻو، بهتر قدم کڻو، تعليم لاء، هنر لاء، ٻين کي حوصلو ڏيڻ لاء، ٻين کي اڳتي وڌائڻ لاء اصل ڪاميابي اها ئي هوندي آهي. پنهنجي ميزبان مرتضيٰ مجبور کي ڏيندا اجازت. ڌڻي نگهبان.